مرجعنا كله بقى مطبع مسوط رح خون دد حريقو مسعب رح من تانك خون قدام نتنعو مسرح من تانك خون هاليلويا إذا نجار زخون حسبنا سكن توسنا دقائق نحسب سكن أبكر ما أملاح بز نجار سكن زارب اتطبقنا بخاس كن والله نعخاي مرت كل شعب قدام ما ينعخاي قبرك هاليلويا نجاراتي ريكم كن زتطبق بقى مسخا مطبق سلازحشني مسخا مطبق سلازواطاني دد حريخا مسعب سلازواطاني ويتا بس عزي يصلي الله اسكن والله لومون مرጫይ ንስኻኢኻ مرጫይ ንስኻኢኻ انه اب قدمي خاص كن والله اتتبلني سمع هاليلويا كابتي تمنفسكا زبلو ነገር سمع هاليلويا يطبق نبخا يطبقكا يطبقكا عيلت عيلت تلني غا عيلت عيلت تلني غا كل جزء هاليلويا تلني غا من دلونيو يسوس بزي معها يتبق نبخا يتبككا يتبككا عيلت عيلت تلني غا عيلت عيلت تلني غا كل جزء تلني غا من دلونيو يسوس بزي معها اي كيلوم بيني اي كل الليل اي كيلوم بيني اي كل الليل يوتي خاويتا ስለዚህ ጠብቅና ባኻ ቆይታ ይጠብቅና ባኻ ይጠንቀቃ ይጠንቀቃ عيلت عيلت تلني غا عيلت عيلت تلني
نطبق نابها قلنا نابها نتقع زواطنا سلسل زخونه نابها نطبق زي باخا كل شاء عندك عايزاني كسم عغا زيبقو دمتي خايو يسوسي مسيتوني نحاسبي زوسدو لبيون زوننو كل انتناي زمارخو يسوس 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 عايزاني كسمعة زيبقو دمتي خايو يسوسي مسيتوني نحاسبي زوسدو لبيون زوننو كل انتناي زمارخو يسوس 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 عايزاني زيبقو دمتي خايو يسوسي مسيتون نحاسبي زوسدو لبيون زوننو كل انتناي زمارخو يسوس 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 عايزاني كسمعة زيبقو دمتي خايو يسوسي مسيتوني نحاسبي لبيون زوننو كل انتناي زمارخو يسوس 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 عايزاني بسمعة زيبقو دمتي خايو يسوسي مسيتوني نحاسبي لبيون زوننو كل انتناي زمارخو يسوس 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 عايزاني كسمعة زيبقو دمتي خايو يسوسي مسيتوني نحاسبي لبيون زوننو كل انتناي زمارخو يسوس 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 عايزاني كسمعة زيبقو دمتي خايو يسوسي مسيتوني نحاسبي لبيون زوننو كل انتناي زمارخو يسوس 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 عايزاني كسمعة دمتي خايو نحاسبي لبيون زوننو كل انتناي زمارخو يسوس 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 هاليلويا حسابي تقولنا كل انتناي زمارخو هاليلويا عايزاني كسمعة زيبقو
نحاسبي لبي وتوننو ولنتنا عايزين معرفو يسوع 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 بدي حيوم تماليسكا زيت منور راخب حيوم مماليسكا تنافقون نفسي كل جزي تدركا عقابتنا وشي يسوع سيخا نفسي كل جزي تدركا عقابتنا وشي يسوع سيخا فتي خايو تمارسكا زيت الزم رخيب كايو مماليسكا رخيب كايو مماليسكا تنافقون نفسي كل جزي تدركا عقابتنا وشي يسوع سيخا نفسي كل جزي تدركا عقابتنا وشي يسوع سيخا فتي خايو تماليسكا زيت من رخيب كايو مماليسكا رخيب كايو مماليسكا تنافقون نفسي كل جزي تدركا عقابتنا وشي يسوع سيخا نفسي كل جزي تدركا عقابتنا وشي يسوع سيخا عقابتنا وشي يسوع سيخا عقابتنا لبي يسوع سيخا عارف نبر تحت اجرخا عارف نبر تحت اجرخا عقابتنا وشي يسوع سيخا عقابتنا وشي يسوع سيخا تسمامي عنلو عبدي دمبيغا تسمامي عنلو عبدي دمبيغا عقابتنا لبي يسوع سيخا عقابتنا لبي يسوع سيخا عارف نبر تقرقا عارف نبر تقرقا عقابتنا وشي يسوع سيخا تسمامي عنلو عبد دميخا تسمامي عنلو عبد دميخا عريزاني كسمعة تيبقو دمتي خايو يسوع سيخا نحاسبي توسلو لبي وتوننو ولنتنا عايزين معرفو يسوع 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 عايزاني دمتك راح يعرفنا يسوع تخيو يسوع مسيتني نحاسبي توسلو لبي وتوننو ولنتنا عايزين معرفو يسوع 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 عايزاني تسمع تبقو دمتي خايو هاليلويا سلام زلو دمتي عرفتي زلو دمتي زلام زلو دمتي هاليلويا كل انت عايزين معرفو يسوع يزارب لول يزارب لهزبها يسوع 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 يسوع
يدنا دمتخا سلام الله دمتخا عرفت الله يمان تقام زسحب مع سوحيدو كندي زي اللي عرز السحب كوكوتيدو أنا كنسعد دعريخا هاي بالليل كابخا مالي سدعا تبككا يمان تقام مع سوحيدو كندي زي اللي عرز السحب كوكوتيدو أنا كنسعد دعريخا هاي بالليل كابخا مالي سدعا تبككا يمان تقام زرق مع سوحيدو كندي زي اللي دعرز السحب كوكوتيدو أنا كنسعد دريخا هاي بالليل كابخا مالي سدعا تبككا يمان تقام زرق مع سوحيدو كندي زي اللي دعرز السحب كوكوتيدو أنا كنسعد دريخا هاي في الليل كابخا مالي سدعا تبككا يسوس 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 هاليلويا يسوس تحكم السخات بلت كمتي ربنا عين ما يتنافوا وقيتا نحنا من عالنا نمتحنا فقلنا هاليلويا أملاخي السخاء يرابنا بعين ميات كمتنا فتنفر بتمايغا كما يجري كنبي بزيباها كما يجري كنبي بزيباها يرابنا بعين ميات كمتنا فتنفر بتمايغا كما يجري كنبي بزيباها كما يجري كنبي بزيباها أدونا على حبابيلنا سمعتنا نقرسك تسمعك لنا تتصبح ندلك هالونا تدلينا أخا نمون بزمعت زي أبو سمعتنا بزحمو أروي الناس كتبوا له هاليلويا أملاخي السخاء يرابنا بعين ميات كمتنا فتنفر لتمايغا كما يجري كنبي بزيباها كما يجري كنبي بزيباها أملاخين السخاء يرابنا بعين ميات كمتنا فتنفر لتمايغا كما يجري كنبي بزيباها كما يجري بزيباها يلي اللون جسمن بسكا دليله كملا باها لبينا بفرقتكا يلي اللون تهلا ونتكا يلي اللون جسمن بسكا دليله كملا باها
ልበይና ብንገስካ ይደልያሉ ንህላውነትካ ጥራይ ህላውነትካ ጥራይ ህላውነትካ ኢየሱስ ህላውነትካ ጥራይ ህላውነትካ ጥራይ ህላውነትካ ኢየሱስ ህላውነትካ ህላውነትካ ይደናሉ ህላውነትካ ይደናሉ ወይ ስጋዕ ዝፍለጠና ስጋዕ ዝርዳአና በዚ መዓልቲ ዝጸማኣለና ጎይታ ንጸማኣካ ኣለና ንብላ ኣለና አቦ መሐና ንብላ ኣለና የልየንሎ ቅዱስ መንፈስካ ደኔ ያለሆ ክምላባኻ ልበይና ፍቕኒ ገጽካ ይደልያሉ ትህላውነትካ የልየንሎ ቅዱስ መንፈስካ ደኔ ኣለሆ ክምላባኻ ልበይና ፍቕኒ ገጽካ ይደልያሉ ትህላውነትካ ጥራይ ትህላውነትካ ጥራይ ትህላውነትካ ኢየሱስ ትህላውነትካ ጥራይ ትህላውነትካ ጥራይ ትህላውነትካ ኢየሱስ ትህላውነትካ አብዚ ህላውነትካ አው ፈውስሎ አው ህይወት አለው እኔ መኖር ማልችለው ያላንተ ነው እኔ መኖር ማልችለው ያላንተ ነው መኖር ማልችለው ያላንተ ነው እኔ መኖር ማልችለው ያላንተ ነው እኔ መኖር ማልችለው ያላንተ ነው እኔ መኖር ማልችለው ያላንተ ነው አልወደው ሕይወቴ ካላየው አንተ
نفسي نعها غير خبت وإلاك تحدد كما يجروا يخون الله استنفاسي يسوس نفسي نعها غير خبت وإلاك تحدد كما يجروا يخون الله استنفاسي يسوس نفسي والله نعها غير خبر وإلاك تحدد كما يجروا يخون الله استنفاسي نفسي هللويا كلها أنا هم نبل غير خبر وإلاك تحدد كما يجروا يخون الله استنفاسي يسوع نفسي نعها غير خبر وإلاك تحدد كما يجروا يخون الله استنفاسي يسوع نفسي هللويا نعها خركب يمتي زلخو أبت حبرتك برختكم زلو فليته تمسخ سمع نعها خركب يمتي زلخو نبولو نفسي نعها غير خبر وإلاك تحدد كما يجروا يخون الله استنفاسي يسوع سلازي ورسني يسوع بينها ورسني يسوع بينها ورسني يسوع بينها ورسني يسوع بينها ملخني يسوع بينها ملخني يسوع بينها دعونا حبابنا العلي ملخني كمل لك الدليل اللهم لا تخصموا الدليل ملخني يسوع بينها ورسني كم تقال كازبلو لمنوا موكو وهابكم وحكوا فوتركم وقيتان اللي من لنا ورسلنا اللهم نتكاسم معنا هللويا ملخني يسوع بينها ملخني يسوع بينها ورسني يسوع بينها ورسني يسوع بينها نفسي نعها غير خبر وإلاك تحدد كما يجروا يخون الله استنفاسي نفسي نعها غير خبر وإلاك تحدد كما يجروا يخون الله استنفاسي يلي ينلو قدوس منفسك دليل علقو كمل لعبا لبين فيق نيجتك يدلي علو
ትላውነትካ ትራይ ትላውነትካ ትራይ ትላውነትካ ኢየሱስ ትላውነትካ ትራይ ትላውነትካ ትራይ ትላውነትካ ኢየሱስ ትላውነትካ ነፍሰይ ንዓኻ ከይረኸበት ውዒላ ክትሓድር ከመይ ገይሩ ኾነላ እስትንፋሳ ኢኻ ኢየሱስ ነፍሰይ ንዓኻ ከይረኸበት ውዒላ ክትሓድር እስትንፋሳ ኢኻ ኢየሱስ ስለዘኒ ወረሰና ንብለካ ኣለና ምለኸና ንብለካ ኣለና ተቋጣፀረና ንብለካ ኣለና ጎይታ ሃሌሉያ ምለኸኒ ኢየሱስ በይንኻ ምለኸኒ ኢየሱስ በይንኻ ምለኸኒ ኢየሱስ በይንኻ ምለኸኒ ኢየሱስ በይንኻ ሃሌሉያ ምለኸና ንብለካ ኣለና ምለኸኒ ብላ ኣለኹ ጎይታ ተቋጣፀረኒ ብላ ኣለኹ መንፈስካ የልየኒ ኣሎ ኣብ ፀፅባሕ የልየኒ ኣሎ መንፈስካ ሃሌሉያ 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 ምለኸኒ ኢየሱስ በይንኻ ምለኸኒ ኢየሱስ በይንኻ ሃሌሉያ ክብሪ ንኣምላኽ ይኹን ሃሌሉያ ንትረዳኢና ዝኾነ እስከ ክብሪ ንሃቦ እቲ ደጋፊና ዝኾነ ኣቦና ዝኾነ ሃሌሉያ ሃሌሉያ ዓቢ ዝኾነ ኣምላኽ መዳርግቲ ኣልቦ ዝኾነ ኣምላኽ ሃሌሉያ ሃሌሉያ ቀንፂልና እውን ክብሪ ክንቦ ኢና ነቲ ዓቢ ስሙ ነቲ ሓያል ዝኾነ ግብርታት ዝኾነ መስግን ኢና ክንውድሶ ኢና ነው ኣብ መዝሙር 150 ኩላህና ንፈልጦ ምዕራፍ ኣሎ ንኣምላኽ ኣብ መቕደሱ ኣመስግንዎ ኣብ ጠፈር ስልጣኑ ኣመስግንዎ ስለቲ ግብርታት ሓይሉ ከም ብዝሕ ዕቤቱ ብድምፂ መለኸት ኣጆኹም ባ ኣመስግንዎ ነመስግኖ ብኸበሮን ብዕልልታን ኣመስግንዎ ብቓናን ኣውታርን ጭልጭል ብዝብል ጸናጽል ጥዑም ብዝደሃዩ ጸናጽል ትንፋስ ዘሎ ሁሉ የመስግኖ ሃሌሉያ ንሕና እውን ከነመስግኖ ኢና ከምኡ ዳበልና ንእግዚአብሔር ኣብ መቕደሱ ኣመስግንዎ ሃሌሉያ ቤት መቕደሱ መኒና ኣነ ንሕና ኢና ሃሌሉያ ከነመስግኖ ክብሪ ክንቦ ኢና ሃሌሉያ ባሕዝበሎ ብጎይታ እስከ እልልታ ንኽብሩ ጣቕዒት ኣምልኾ ጭድርታ ንዑ ጥራሕ ሃሌሉያ ንኣምላኽ ኣብ መቕደሱ ኣመስግንዎ ይደሎ ሃሌሉያ
نخبر أملاك እግዚአብሔር ኣብ መቕደሱ ኣመስግንዎ ኣብ ክብር ስልጣኑ ኣመስግንዎ ስሙ ፀውዑ ባርኽዎ ኣብ ማእከል ኣሕዛብ ዓብይ እግዚአብሔር ኣብ መቕደሱ ኣመስግንዎ ኣብ ክብር ስልጣኑ ኣመስግንዎ ስሙ ፀውዑ ባርኽዎ ኣብ ማእከል ኣሕዛብ عبي እግዚአብሔር ኣብ መቕደሱ ኣመስግንዎ ኣብ ክብር ስልጣኑ ኣመስግንዎ ፀውዑ ባርኽዎ ኣብ ማእከል ኣሕዛብ ዓብይ እግዚአብሔር ኣብ መቕደሱ ኣመስግንዎ ኣብ ክብር ስልጣኑ ኣመስግንዎ ስሙ ፀውዑ ባርኽዎ ንሱ በይኑ እዩ ሰማይ ዝገበረ ኣሜን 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 ምድሪ ብምልታ ኩሉ ናትዩ ኣብኣ ዘሎ ኩሉ ናይ እግዚአብሔር ንሱ በይኑ እዩ ሰማይ ዝገበረ ኣሜን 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 ምድሪ ብምልታ ኩሉ ናትዩ ኣብኣ ዘሎ ኩሉ ናይ ንሱ በይኑ እዩ ሰማይ ዝገበረ ኣሜን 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 ምድሪ ብምልታ ኩሉ ናትዩ ኣብኣ ዘሎ ኩሉ ናይ እግዚአብሔር እዩ ንእግዚአብሔር ኣብ መቕደሱ ኣመስግንዎ ኣብ ክብር ስልጣኑ ኣመስግንዎ ስሙ ፀውዑ ባርኽዎ ኣብ ማእከል ኣሕዛብ ዓብይዎ ንሱ በይኑ እዩ ሰማይ ዝገበረ ምድሪ ብምልታ ኩሉ ናትዩ ኣብኣ ዘሎ ኩሉ ናይ እግዚአብሔር ንእግዚአብሔር ኣብ መቕደሱ ኣመስግንዎ ኣብ ክብር ስልጣኑ ኣመስግንዎ ስሙ ፀውዑ ባርኽዎ ኣብ ማእከል ኣሕዛብ ዓብይዎ ኣቦ ንዕብልካ ኣለና ንስምካ ንዕልዕል ብሎ ሰማያት ዝፋኑ ምድሪ መርገጽ እግሩ ኣሜን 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 ንእግዚአብሔር ሲ ኩሉ ቀረባዩ ጸልማት ኮነ ብርሃን ኩሉ ሰማያት ዝፋኑ ምድሪ መርገጽ እግሩ ኣሜን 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 ንእግዚአብሔር ሲ ኩሉ ቀረባዩ ኩሉ ሰማያት ዝፋኑ ምድሪ መርገጽ እግሩ ኣሜን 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 ንእግዚአብሔር ሲ ኩሉ ቀረባዩ ጸልማት ኮነ ብርሃን ኩሉ ሰማያት ዝፋኑ ምድሪ መርገጽ እግሩ ኣሜን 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 ንእግዚአብሔር ሲ ኩሉ ቀረባዩ ጸልማት ኮነ ብርሃን ኩሉ ሓደዩ ንእግዚአብሔር ኣመስግንዎ ኣብ ክብር ስልጣኑ ኣመስግንዎ ስሙ ፀውዑ ባርኽዎ ኣብ ማእከል ኣሕዛብ ዓብይዎ ንሱ በይኑ እዩ ሰማይ ዝገበረ ኣሜን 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 ምድሪ ብምልታ ኩሉ ናትዩ ኣብኣ ዘሎ ኩሉ ናይ እግዚአብሔር ንሱ በይኑ እዩ ሰማይ ዝገበረ ኣሜን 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 ምድሪ ብምልታ ኩሉ ናትዩ ኣብኣ ዘሎ ኩሉ ናይ እግዚአብሔር ሰማያት ዝፋኑ ምድሪ መርገጽ እግሩ ኣሜን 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 ንእግዚአብሔር ሲ ኩሉ ቀረባዩ ጸልማት ኮነ ብርሃን ኩሉ ሓደዩ
كم إكزابير أملاخ هيركبني آمين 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 عبن جنونن مفرهنيو بقبرو تعدم لو عاكاليو كم إكزابير أملاخ هيركبني آمين آمين عبن جنونن مفرهنيو بقبرو تعدم لو عاكاليو كم إكزابير أملاخ هيركبني آمين آمين عبن جنونن بقبرو تعدم لو عاكاليو لإكزابير أمغيسو أمسكنو عبتن مرستانو أمسكنو زمزمو عريبو أمكي عزام عبريبو هاليلويا أبو نعميك هالنا جزي زيلو وطكا زمنات زيلو وطكا زر عالم كبير كان جزكا تنبر أملا جزيك حليب مع الدركتك ورحت ساقنا عمد من قطيب زمن عارفو زمن ونمتئو انتي زين بريب بخالي تتكيو كلو تلويتو زمنات قطيو يسوس ساقنا كم كدف كايخا اي ودا انكتو عمتانك يسوس ساقنا كم كدف كايخا اي ودا انكتو عمتانك جزيك حليب مع الدركتك ورحت ساقنا عمد وقت زمن عارفو زمن ونمتي وجز نبرة بحالي متكيو كله تلويتو زمنات وطيرو يسوس سايقنا كم كدف كايقا عاي ودا انكتو عمتانك يسوس سايقنا كم كدف كايقا عاي ودا انكتو عمتانك ليه ودا عمتانك زيت الوقت جزيك حليب مع دكتك ورحت ساقنا عمل زمن حالبو زمن ونمتت نبرت كله تلويتو زمنات قتلو يسوس ساقنا كم كدف كايخا عاي ودا انكتو عمتانك يسوس ساقنا كم كدف كايخا عاي ودا انكتو عمتانك أبي كزت يوصدقا نوسقلو مسكانها نباب السلطان نتايبو سماني زلالم كبيرلو زمنات ورحت زمنات ورحت لواون عم يقول حبو انت قلت لبنيات المدلو تفلت أبي كزت يوصدقا نوسقلو مسكانها نباب السلطان نتايبو سماني زلالم كبيرلو زمنات ورحت لواون عم يقول حبو انت قلت لبنيات المدلو تفلت جزيك حليب مع دكتك ورحت ساقنا زمن عارفو زمن ونمتئو انتي زين بريب بخالي تتكيو كله تلويتو زمنات قطيو يسوس ساقنا كم كدف كايخا عاي ودا انكتو عمتانك يسوس ساقنا كم كدف كايخا عاي ودا انكتو عمتانك انت دلون ويدا زود عمتاتك زود زمناتك هي وضهم كاملة وحيزتم بلا تذكروا بي عيني ما يتنسين
نتسمسم برخا ما يزملل نتسمسم برخا ما يزملل فالفانيسي قبرو مدري طامي جزي زين وطو جزي زين وطو هياوي نموت رساهي ودزر تحدي ملاعب عيوت وحيزات منا تطوربي عيني ما يتبسيكي وطاتا نتسمسم برخا جزي زين وطو جزي زين وطو هياوي نموت رساهي ودزر تحدي ملاعب عيوت جزيكي حليب ورحان ساقنا زمن حالبو زمن ونمتيو تدري زين بري بخالي تتكيو كله تلويتو زمنات وترو يسوع ساقنا دم كدم كايما هاي ودا انكتو عمدانكا يسوع ساقنا وكذا فايخة هاي وداني كتو وحيزاتهم بنا تتقربي عيني ما يتبسيكي ودا نتسمسم بنا ما يصير ملي الفانيسي قبرو مدري تعمل جزي زين وطو جزي زين وطو هياويو نموت رساهي ودزر عبدي بلعب العيوت سلازي لومي زمر الكتبة كل جزي زمر الكتبة لومي زمر الكتبة كل جزي زمر الكتبة لومي زمر الكتبة كل جزي زمر الكتبة لومي نعمتك ويدا لومي زمر كل جزء زمر الكا عيدك مني عيدك مني عيدك مني عيدك مني لومي زمر الكا كل جزء زمر الكا لومي نعبيتك أبو نخالنتك نزمر أبو لومي زبا كل جزء زمر الكا لعلو كله يخاف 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 كاب تزيد عليه لعن زملكا لعن زملكا كاب تزيد عليه كاب تزيد عليه لعن كله يخاف تحت لعن كله يخاف لعن كله يخاف لعن كله يخاف كاب تزيد عليه لعن زملكا لعن زملكا لعن زملكا لعن زملكا لعن زملكا لعن زملكا يولو لعن زملكا غصخا كام تزيد عليه كام تزيد عليه كام تزيد عليه كام تزيد عليه هاليلويا أبو سخان علو غيخا نعلم مانن نعلت نردو نعلت نحاسبو لعن كله يخاف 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 كان تزيد عليه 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 كان تزيد
زيل علي كابتي زيل علي كابتي زيل علي كابتي زيل علي كابتي زيل علي تعز بالك كابتي زيل علي كابتي زيل علي أبو عند كل إخا عند ما نميخا ويشا خبر نبك عندنا نسخة عبي خادم لنا نسخة زبطوني خادم لنا مودان انتزي بالك هاليلويا كابتي زيل علي كابتي زيل علي توداداري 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 سيبكا تمساسالي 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 سيبلكا كابت زيل علي كابت زيل علي كابت زيل علي كابت زيل علي أبو سلازينا عافي كازنتو يو كبرخا كوس خلو مسكانها تباب السلطان نافكايمو سمكان الزلالم كبير له زمنات ورحتي لواول عمي قرح بغير تفلت ادي ابطل ما زلو تقلي هاليلويا كم زبالي املاخنا اب قدمي زحبق نجر يلن اب قدمي زخول نجر يلن اب قدمي زبرتع نجر يلن وحيزاتهم ملا تكوربيت عيني ما يتفسن جيروتات نتسمتم برخا ما يزملل الفاليسي قبرو مدري تعمل يزي زيل وطو هياويو نموت رساهي وتيزر كابتي بلعيب البنية وتزيد لومي الزمر الكاب صباح الزمر الكاب كله جيزي لومي الزمر الكاب الزمر الكاب كله جيزي الزمر الكاب نعبيت كان الزمر أبو نخالنت كان الزمر أبو نأملاخنت كان الزمر أبو كبر نهبك أملخك أبو ودسك كان سوء هاليلويا كما حازب لي البون أي سمعنا أي رينا أي كلون يون هاليلويا هاليلويا كبرس كان هبو هاليلويا سلع بيتو سلز قبرنا دي خونا هاليلويا مسانا متحد بزي بلو نقر هاليلويا سخا عبي خابو عبيت كا زين القاري نبلا لنا قويتا كالنت كا زين القاري نبلا لنا قويتا نعبيت كا نسوى لنا نخالنت كا نسوى لنا
ኣብ ቅድሚኻ ብጸሎት ብዕልልታ ብምስጋና ንቐርብ ኣለና ጎይታ ካልእ ምኽንያት የብልናን ኦጌታ ምንባርና ምህላውና ሁሉ ንዓኻ ክብሪ መሃብ እዩ ንዓኻ ምስማር እዩ ሃሌሉያ ነመስግነካ ጎይታ ቤትካ ዘይተመርማሪ ግዝኣትካ ወሰን ዘይብሉ ቤትካ ዘይተመርማሪ ግዝኣትካ ወሰን ዘይተመርማሪ ግዝኣትካ ወሰን ዘይብሉ ቤትካ ዘይተመርማሪ ግዝኣትካ ወሰን ዘይብሉ መስለካ የለን እግዚአብሔር ሲመስለካ የለን እግዚአብሔር ሲመስለካ የለን እግዚአብሔር ሲመስለካ የለን እግዚአብሔር ሲመስለካ ሲመስለካ የለን እግዚአብሔር ሲመስለካ የለን እግዚአብሔር ሲመስለካ የለን እግዚአብሔር ሲመስለካ የለን እግዚአብሔር ሲመስለካ የለን አቦ لجمنا كبرنا بك نودي سكا لعلنا بلك هاللويا كبرنا أملاك يكون أملاك يباركون
كما يوعلكم ترى زحلي لكم حنا خير ستايلنا وما أنت بقى الأملاخ زي قلنا حنا سلي إلى الناس قال لكم بحلف زوم بزول لكم سيزدا فلوتيو إذا عدك قت إيمان دي زول قال لكم تخونوا يخم حنتقول أحد كيزين تاجي راس كل ساعة أديا أفتي نا أجامشت خونن كلس تعامل تختبل تسوى عن رامالتي دحر كل ساعة أصل تسوى عزنا برت حدا معلتي كلي تلام تسوى عتاس تلام مليسا قلتهم شهم بانني لا مالتي أجد من تايو خمس كل ساعة تاشمو أفتح ساعتي أتسوي عش شهم بانن كتبل تسوى عسل لازنا برتي مو كنا حكومي لين يشتي خبز لنا تسينا كلام لخن كافلينا لو ما أنتي كلام لخن مهارن كلنا زح حدش نجر زين فلت أنا جراي كنا يمكن بمخنياتي أب كرمينا زلوا سامنتات ببيت كريستيان درجة زلنا مدبات التحزنا أنا لو قبله ما عندي جميرنا حدش أرستي نمهر ممكن تسألي ناس أملاخ نكريستوس كموتانا تنسيو أبي مانو أب سمايات مسقمتو أفتات متسون انبراب زعالم زي أتراي زي كونه أبلع كل شمتن سلطان حيلن قويتنتن زسمة زبالة سمن ترعسو نتحلف زلو عب حيلي أبانا نأمن زلنا كم سلطان حيلو أب كريستوس زقوارو قبري نستخدكم انتاي مخانو تفلت أو تسألي لكم الله نبزل له أب تحتي أقارو أقزو أبلع كل سر اسم انت كون دما نتا محبر وفيو نستخدك أسقاو نايت خلو أب كلهم زملة بالعطية نسألي ناسك زي أبي يركع له خفتل لما أنتي حنا ميري أم جمرتا قعنا بزحبرت مسأهم زي تصبق سنة إلو كبرات عنا خلو توساننا خميت تصبق هم زخنة كزاربنا نكلو أزيد السبلة نير لما أنت سكي نبي يخم ويكا نبي يخم كتكدو إلو سبب من حرد أحاتي تناخو ينسي تملسنا انتا يزغو تفعل لي عينت أملا خاختا أملا لساخلو الناخل بروغرام نبل شرش نبل تفعل لي نبل ينامو زبوت هازقن زأخيبانا يقولوا سانتاي كم زخواني لهم يبقالو خنزاربو لنا أبلا علي أب سماي سلطان ناتكا زخونه ببهريخا ملكوت زخونكا قويتا يسوس يمسكنك الله نوخا نزخبر هزب اختعدق لكا كبر دمكا بمخفال ناتكا زقبركا هزبي مسكال مستعودكا بموتن بتنسائن دما عوت مستقوانات أفكا أبلع كل شمتاتن حلقنتاتن سلطاناتن قويتنتن زسم زبل كل سمن لعل زبلكا قويتا نبارخك لنا إزي بتيام مسكال زقبركا كبر عيو سلزغونه حق أنيا سلزغونه رقوت سلزغونه يمسكنك الله إذا عوت الزقنا عوت تراي كوينو اخترف زي كونس نتا
بجزاء دمك زترخيا محبر كادماني سلذهب كايا نتبزح زعينته طبب نخلهم حلق نتاتن سلطاناتن دما كتأوج مأنتي إذا طبب سلزورس كايا مسكنك الله رئيسا إخا مرحا إخا قويتا إخا قداما يا إخا موي مسكنك الله جدما نزقوا بأزي بخمس زبالة كورات أمامتها سلطة أمتها يمسكنك عين نحواتين مهم ليسكا بقالك زي أبير أملاخي نابنايك قالك حساب كتأتونا تسألي قالك ما أكلنا باركو كل خبر السخاو سدو وكل سلطان ناتكاز خونا قويتا كاب حج نزل عالم تبارخ آمين شيك زابير أملاخنا استمسكنا يخون لو ما عنتي قبل ما عنتي جميرنا نزقتل سامنتات نجمرو ويكاني نزارارو بولو أرستي كهلو نسدما انتاي مغنيات بمقباريو أبزي أب قدمينا كم محبر أملاخ إذا محبر نايقويتا تا نايقويتا زخونت محبر جن مرحتا قاني مرحت خهلو وخا أملاخ شيميو أم محبرو مالتي سلازي أبزق قدمينا زولو سومونات ويون ورحقو نخل بزعبا ناي مشام شماغلتات ويكاني مرجع خلونا لزخونه من الوقت تي قطتا كوا مشام شماغلتات تزيكونه تكايدانات فلطو يخون ግን ንዕኡ ዝምልከት ከም ማሕበር ማለት እዩ ከመይ ጌርና ኢና ከም ቤተ ክርስቲያን እዚ ነገር እዚ እንገብሮ ዝብል አፍቲ ከም ቤተ ክርስቲያን ናትና አካይዳ ከመዩ ብዙሕ አውታት አቲና አይ ንዛረብና ሎማ አንተ ጥራይካ ንዛረበሉ ርእስቲ ኮነን ግን ነዚ ንገብሮ ነገር በመጽሐፍ ቅዱስ መሰረት ንገብሮ ከም ዘለና ከነረጋግጽ ማለት እዩ ከነረጋግጽ ጥራይካ ዘይኮነ ትንገብሮ ከአኒ نأملاخ نخبرك خون ندحر دا خوينو كم قال أملاخ كأخون سلزلو نحسابنان نقول له جبرنان زقنع تخزب بالمسمر زت حسكا قالوا سلزخونه كم بيت كريستيان كم مرحتي زعبازنا جرزي نزارب وسينا وحاسبنا لنا مالتي كم زعينة حساب بزح عدش نجار يكون نعنا بيت كريستيان شماغلتات كتمرت انكلا هم ودما دياقونات كتمرت انكلا كم ونجبرينا أبزت راين سبخ زي كنا أفتزلنا نأبايتي أقولقلتاتون بزعبون زاراربينا مالت لما انتينا زي تقمنا انتينا حدا تي حسابنا حدا خخون مصحف قدساوي خخون نزبل مالت لازم نايلو مع انتي ارستي كريستوس رئسي محبرو يزبل امين دو كريستوس انتي للهو رئيس محبرو زي زربا زي تراي نبعلو تي كريستوس رئيس محبرو يزبل قال نبعلو ازيو عميقي مالتي لازم لو ما أنت بزعبوينا خنزار كم تأب صلوة كلنا زنبكو أملاخ نكريستوس كموتات تنسيو أبي مانو أب سمايات مساقمتو أب تاتمتسون برابز عالم زي أتراي زي كونه أب العلو كل شمتن سلطان حيلن قويتنتن زسم زبالة سمن مسر عصويلو نتحلف زلو عب حيل أبانا نأمن زلنا كم سلطان حيلو أب كريستوس زقبرو قبرين نسخاتكم انتاي مخانو اختفلتو اتسألي لكم الله نبزلو أب تحت أقارو أقزو قبل علو كل رئيس من تكون دما نتا محبر وفيو نستاخا نايتي سقاو نايتي كل أب كل زمل ملأتو يا إلو مال سلازي كريستوس أبز تقصزي رئيس زبل قال تتقيمو له تتقيسو له محبر كازبل تتقيسو له قويتا يسوس كريستوس أبتناي مدر أقلقلوتو حدا جزء مسلك أما زامرته بحلف خا مس بيتروس أبزنوبرو زررب انتايلو له أنا خا قبل كالله نسخة بيتروس يخايلوه نمحبري كا أبزخو حزن تخجبره كسر تايلو لازم قويتا يسوس كريستوس نتا محبرتي يعني نتا هورا باولوس نتا محبر وفيو زبولو قويتا يسوس كريستوس بعلو قل نتا محبرتي انتايلو تسويعوا محبري لوا مالتي ناتيا إلوا مالتي كبرنا أملاخ يخون لازم محبر أملاخ منيا زبل نحردا مجمرتا تزاراريبنا كم زيدنا أنا أبنة تأكيبنا لنا بزعبا مصحف قدس ويكا قويتا يسوس كريستوس بعلوها محبر يا زبلا زولس
أيني تخون بزعب أيني تيززارب زلو كم مصحف قدس ويدماني كم قال أملاخ نزي نجرزي كنردو بتعامي زجد كجد سنة مالك ما حبر زبل قال أبتي علتها ونابرانا ونتقوموا لينا مالك حكي بمخنيات قال بعل حدا وي عمتها وخون خل ككم توسانة نايتي أخيبا خون خل قال السبات نتاي قبريوم ما حبر خون يوم مالتي ما حبر يلوم شم يتوعلو ويكاشم يتأمقوا ما حبر كمزي لوم بالتفعل حجي ما حبر كمسرة كله بالتفعل عليه عينة من قدي كمسرة يخيليو تفعل عليه عينة سمك أخوها بخيل بس أحف قدسنا بزعبها زام محبر تبها الزلا قنا منيا ندحريلنا محبر زبل قال مجمرتا أكوب سب ويدما آخيبا ويدما قوائي وعلا إذا ملكت مالك تمحبر زبل قال ስለዚህ በዞም ቃላት እዚኣቶም እንድሕርዳኒ ከድናዮም ታ ማሕበር ትብል ቃል እንድሕርዳ ጥራይ ሒዝናያ ምናልባት ነቲ ትክክለኛ ትርጉም ናይታ ማሕበር ክርስቶስ ወይ ከዓ ማሕበር ኣምላኽ እንብላ ከይትገልጽ ትኽእል እያ ኣብ እንግሊዝኛ ቸርች ይዝበሃል ወይ ከዓ ናብ ትግርኛ ክንመልሶ ከለና ሓደ ግዜ ቤተ ክርስቲያን ኢና ንብል ማለት ወላ እኳ እቲ ቤተ ክርስቲያን ዝብል ቃል ጥዑምን ጽቡቕን እንተኾነ ነታ ኣብዚ መጽሓፍ ቅዱስ ተገሊጻ ዘላ ኣብ ኤፌሶንን ኣብ ካልእ ክፍልታትን ተገሊጻ ዘላ ጎይታ ማሕበረ ኢልዋ ፀዊዕዋ ዘሎ ቃል ግን ትገልጽ ቃል ኣይኮነት ታ ቤተ ክርስቲያን ትባል ቤተ ክርስቲያን ናይ ሓደ ክርስቲያን ቤት ማለት እዩ ጽቡቕ ገዛና ናይ ሓደ ክርስቲያን ገዛውን እኮ ገዝኡ ቤተ ክርስቲያን ግን እቲ ፍሉጥን ቅቡልን ኣፀዋውዓ ቤተ ክርስቲያን እንብሎ ግን ቅዱሳን ዝእከብሉ ስፍራ ማለት እዩ ስለዚህ ናብ ቤተ ክርስቲያን ይኸይድ ኣለኹ እንድሕሪልና ምናልባት ዘረባና ትክክል ክኸውን ይኽእል እዩ ናብቶም ቅዱሳን ዝእከብሉ ስፍራ ይኸይድ ኣለኹ ኢና ንብል ዘለና ኖ ፕሮብለም ፀገም የብሉን ማለት እዩ እቲ ፀገም ወይ ድማኒ እቲ ጎደሎ ናይቲ ቃል ኣበይካ ትረኽቦ ማለት እዩ ቤተ ክርስቲያን እንተይልና ህንፃ ይዝዛረበና ማለት እዩ እዚ ተኣኪብናሉ ዘለና ክኸውን ይኽእል ብተፈላለየ መንገዲ ክስራሕ ይኽእል እዩ ግን ነቶም ኣብኡ ተኣኪቦም ዘለዉ ሰባት ዘይኮነ ዝገልጽ ነቲ ናይ ኣኼባ ቦታ እዩ ዝገልጽ ማለት እዩ ስለዚኦም ቶም ናይ ሓድሽ ኪዳን ተርጎምቲ ናይ ትግርኛ ማሕበር ዝብል ቃል ንምጥቃም ዝወሰኑ ይመስለኒ ግን ከዓ ማሕበር ዝብል ከዓኒ በይኑ እቲ ማሕበር ዝብል ቃል ምናልባት ከምቲ ዓንተይ ዝበልክዎ ኣብ ተፈላለየ ቦታ ተፈላለየ ዓይነት እኩብ ኣኼባ ንሓደ ዕላማ ዝእከብ ስለ ዘሎ ንዕኡ ከዓኒ ጥራይ ኣብ ከምኡ ዓይነት ጥራይ ክሕፀር ግን እዚ ሎም መዓንቲ ንዛረበሉ እታ ማሕበር ትበሃል መን እያ ኢና ኣዕሚቕና ክንዛረብ ማለት እዩ ኣብ ብሉይ ኪዳን ምናልባት እቲ ማሕበር ዝብል ቃል ካብ ሓድሽ ኪዳን ዝጀመረ ይኮነን ኣብ ብሉይ ኪዳን እቲ ቃል ንረኽቦ ኢና ኣብ ብሉይ ኪዳን ኣብ ብዙሕ ስፍራ እቲ ሕብረት እስራኤል ወይ ድማ ኣኼባ እስራኤል ተባሂሉ ተጠቂሱ ዘሎ እቲ ቃል ንሱ እዩ ባዕሉ ማለት እዩ ከምዚ ይብል ኣብ መዝሙር ኣብ ዘዳግም 31:30 እንታይ ይብል ሙሴ ድማ ኢሉ ኣብ እዝኒ ኩላ ማሕበር እስራኤል ኣብ እዝኒ ኩላ ማሕበር እስራኤል ቃላት እዚ መዝሙር እዚ ክሳዕ ዝውዳእ ነገሮም ኢሉ ስለዚህ እንታይ የርእየና ኣሎ ማለት እዩ እስራኤላውያን ተኣኪቦምሲ ሓደ ዕላማ ይገብሩ ወይ ከዓ ሓደ ስራሕ ይሰርሑ ከም ዝነበሩ እዩ ምናልባት ናብዚ ኣኼባ እስራኤል ከመይ ኢልና መፂና ወይ ከመይ ኢሉ ይመፅኡ እዚ ኣኼባ ኩላትና መፅሓፍ ቅዱስና ፅቡቅ ጌርና ንፈልጦ ኢና እግዚኣብሔር መጀመርታና ኣዳምን ሔዋን ምስ ፈጠሮም ክልተ እዮም ነይሮም እናተባዝሐት ዓሌት ምስ ከደ እሞ ከዓ ውድቀት ከዓ መፂኡ ስለ ዝኾነ ብዙሓት ንኣምላኽ ዝስዕቡ ንኣምላኽ ከዓ ዘይስዕቡ ሰባት ነይሮም ማለት እዩ እግዚኣብሔር ግን ኩሉ ሳዕ ብዕላማ ዝእክቦ ንዕላማ ዝእክቦ ንዕኡ ከዓኒ ዘምልኽ ኣኼባ ግን ኩሉ ሳዕ ክርኢ ባህጉ እዩ ማለት እዩ ኣምላኽ ከምዚ ዝበለ ኣኼባ ክርኢ ደስ እዩ ዝብሎ ስለዚ በዝሓሉ ይኮነን ኣምላኽ ከምኡ ዝደሊ ከምዚ ናህና ናይ ደቂ ሰባት ድሌት እንታይ ደኣ ኣምላኽ ብዕላማ እዩ ዝፅውዕ
ዕላማ ኣለዎ ንምንታይ ኻ ፀዊዕኻና ተልካያሲ ኣምላኽ መልስ ኣለዎ ማለት እዩ ነዚና ኩሉ ሳዕ ናብ ቤት ኣምላኽ እውን ክንመጽእ እንከለና ዕላማና ንጎይታ ክንስዕቦ ከለና ዕላማና ክንፍልጥ ዘድልየና እኮ ንሕና ብዕላማ ዝተፀዋዕና ህዝቢ ስለ ዝኾንና ማለት እዩ ስለዚ ማሕበር እስራኤል እግዚኣብሔር ክፅውዖም እንከሎ ከምቲ ኩልና ንፈልጦ እዚ ማሕበር እዚ ኣምላኽ ብኣብርሃም ይጀሚሮ ነብርሃም ካብ ጣዖታት ምምላኽ ምስ ፀውዖ እግዚአብሔር ዓብይ ነገር ይርኢ ነይሩ ማለት እዩ ነቲ ዝሪኦ እግዚአብሔር ግን እንታይ ነይሩ ካብዚ አብርሃም ዝበሃል ይስሐቅ ፈሪ ካብ ይስሐቅ ያዕቆብ መጽዩ እስራኤል ተባሂሉ እስራኤል ድማ ከም ህዝቢ ኸኣኒ ኣምላኽ ፀዊዑ ንሓደ ዕላማ ኣኪቡ ክቡር ዝኾነ ዕላማ ኣሰኪሙ ማሕበረይ ኢሎም ማለት ስለዚ እዚ ኣብ ዘንበብናያ ጥቕሲ ሙሴ ድማ ኣብ እዝኒ ኩላ ማሕበር እስራኤል ክብል ከሎስ እዚ ማሕበር እስራኤል እዚ ዝተኣከበ ህዝቢ ከም ዝኾነ ክንሪና ንምንታይ እንታይ ትርጉሙ ክንዛረብ ኢና ስለዚ ከምዚ ኢሉ ስምካ ንሕዋተይ ከዘንትወሎም ኣብ ማእከል ማሕበርካ እንታይ ክገብረካ ከመስግነካ ክብርና ኣምላኽ ይኹን ኣምላኽ በይንና ነመስግኖ ኣምላኽ እዩ ኣብ ማእከል ማሕበር ድማ ስሙ እናድነቕና ነመስግኖ ኣምላኽካ እዩ ክብሪ ንስሙ ይኹን እዚ ኮይና ናብ ቤት ኣምላኽ መፂና ንዝምር እኮ ንምንታይ ዲ መሲልኩም መዝሙር ደስ ስለ ዝብለና ይኮነ ንስሙ እናፀዋዕና ካብ ኩሉ ስም ልዕል ስለ ዝበለ እዚ ስም እዚ ተኣኪብና ኣኼባ ጌርና ጉባኤ ጌርና ዋዕላ ጌርና እክብ ኢልና ዕስል ኢልና ነዚ ጎይታ እዚ ነኽብሮ ክብሪ ንስሙ ይኹን ስለዚ እንታይ ማለት እዩ ኩሎም እስራኤል ከምዚ ኢሎም ተኣኪቦም እዚ ኣኼባ እስራኤል ይበሃል እስራኤል ዝተኣከበሉ ኣኼባ ኣሎ እዚ ኣኼባ ዝብል ቃል ብሉይ ኪዳን ብሓድሽ ብዕብራይስጥ ስለ ዝተጻሕፈ ንምንታይ ኢና ሎማ ዓንቲ ኣብ ቃል ክንግደስ ኣድሊና መሲልኩም እቲ ቃል እንኮላይ ትርጉም ይዛረብ ስለ ዝኾነ ማለት እዩ እቲ ናይ ዕብራይስጥ ቃል እቲ ካሃል ዝብል ወይ ከዓኒ ዝተኣከበ ዝተፀወዐ እዩ ዝብል እዛ ኣብ እዝና ኩላ ማሕበር እስራኤል ዝሎ ፀዊዕዋ ዘሎ ብዕብራይስጥ ካሃል እዩ ዝበሃል ማለት እዩ ዝተኣከበ ወይ ከዓ ዝተፀወዐ ማለት እዩ ዝተኣከበ ህዝቢ ማለት እዩ ጥራይ ዘይኮነ ንኣምልኾ ከዓ ዝተኣከበ ህዝቢ ሕጂ ዝተኣከበ ጥራይ ከይንብል ማለት እዩ እንኮላይ ንምንታይ እዩ ንዕላማ እዩ ተኣኪቡ ንኣምልኾ ከዓ ተኣኪቡ ከምልኽ እዩ ተኣኪቡ ንኣስተምሮ ከዓ ተኣኪቡ እግዚአብሔር ኣምላኽ ንሱ መራሒ ስለ ዝኾነ በቶም ኣብ ብሉይ ኪዳን ዝሰርዖም ኣገልገልቱ ገይሩ ነቲ ህዝቡ ከዓኒ መንገድታቱን ትእዛዛቱን ከዓኒ ይነግሮም ስለዚ ክእከቡ ከሎት ህዝቢ ከምልኽ ጥራይ ዘይኮነ ክመሃር ከዓ ከምቲ እዝራ ብድሕሪ ካብ ምርኮ ምምላስ ዝገበሮ ማለት እዩ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከዓ ዝተኣከበ እዩ ንኣምልኾ ንኣስተምህሮ ንመሪሕነት ሓደ ግዜ ከዓ ንበዓላት ከዓ እስራኤላውያን ከም በዓል ዝተኣከበ ስለዚ ትካሃል እንታይ እዩ ክገብር ተኣኪቡ እንድሕር ኢልካስ ኣታ ስኢልና ስክንኽኢሎም ዓንቲ ሰልቺና ኣሎ ገለ ኢልካ ይኮንካ እንትኸይድ ትእከብ ማለት እዩ ሓደ ክቡር ዕላማ ሒዝካ ነቲ ቅዱስ ስምኩ ከነገልግሎ ክንእከብ ኢና ካብኡ ትእዛዛቱ ክንሰምዕ ክንእከብ ኢና ኢሎም እዮም እስራኤላውያን ዝዓስሉ ዝእከቡ ነይሮም ኣብ ዙርያ መን እዮም ዝዓስሉ ኢልና ኣለና ኣብ ዙርያ እቲ ቅዱስ ጎይታ ክብሪ ንስሙ ይኹን ኣሜን ዶ እዝራ 10:12 ታ ይብል ሽዑ ኩላቶም እቶም ኣኼባ ቃሎም ዓዋቢሎም ከምዚ ኢሎም መለሱ ሕራይ ከምቲ ዝበልካና ክንገብር ይግባአና ኢሎም ማለት እዩ ስለዚ ኣኼባ እስራኤል ማለት ካብ እግዚአብሔር መሪሕነት ንምቕባል ብእግዚአብሔር ዝተፀውዐ እዩ ዝተፀውዐ ጥራይ ዘይኮነ ንፍሉይ ዕላማ ከዓ ዝተፀውዐ እዩ ስለዚ ታሕቶ እንታይ ማለት እስራኤል ንምንታይ ዕላማ እዩ ተፀዊዑ እያ ታሕቶ ማለት እዚ ካሃል ዝብል ቃል እንኮላይ እንታይ ማለት ይመስልኩም እስራኤላውያን ብሕልፊ ኣፍቲ ናይ በረኻ ዘመኖም ኣሳፋፍራ ነይርዎም ማለት እዩ 12 ነገድ ከክበብ ሰለስተ ኮይኑ ናብ 4 ማእዝን ይሰፍር ነይሩ ማለት እዩ ሽዑ ነናቶም ከዓ እንታይ ነይርዎም መደቀሲ ወይ ከዓ ቴንዳ ወይ ከዓ ዝነብሩሉ ወይ ከዓ ማሕደር ኣለዎም ኣብኣ ናይ ውልቆም ህይወት እዮም ዝገብሩ ኣብኣ ኮፍ ኢሎም ከምቲ እግዚኣብሔር ዝኣዘዞም
እቲ ኣምላኻዊ ነገር ንደቆም ይገብሩ እዮም ማለት ብዛዕባ ብልዖም ብዛዕባ መስትኦም ብዛዕባ ናብርኦም ብዛዕባ ቁጠብኦም ብዛዕባ መደቦም ኣፍታ ውሽጢ ገዝኦም ይገብሩ ማለት ስለዚ ሓንቲ ቤት ናይ ባዕላ ዕላማ ኣለዋ ማለት ነቲ ናይ ባዕላ ዕላማ እያ ትገብር ሓንቲ ቤት ተኻል ዕላማ ተኻል ቤት እናታ ኣብ ተፈላለየ ቴንዳሲ ክክንዲ ትቴንደአን ዝኸውን ቁፅሪ ዕላማ ክህልወን ይኽእል እዩ ማለት ካሃል ማለት ግን ኣታ ኣብ ቴንዳኻ ተኣኪብካ ዘለኻ ንዓ ንሓንቲ ክብርቲ ዕላማ ውፃእ ማለት እዩ ካም ኣውት ማለት እዩ ክብሪ ንስሙ ይኹን እግዚአብሔር ኣምላኽ ክፅውዕ እንከሎ እንታይ ይፅውዕ መሲልኩም ኣምላኽ ክቡር ዕላማ ጥራይ ዘይኮነሲ ንዓ ኢሉ ከዓ ዝፅውዒ ማለት እዩ ስለዚ ከካፕቴን ደኣ ዝተፀውዐት ህዝቢ ኣኼባ እስራኤል ክትበሃል እንከላ ማለት እዩ ንምንታይ እዚ ከም ዝብል ዘለኹ መሲልኩም ኣብ ቴንዳኻ ናትካን ናይ ባዕልኻን እዩ ኣብ ቴንዳ ኣምላኽ ግን ናይ ኣምላኽን ጥራይ እዩ ኣፍታ ውሽጢ እስኻ ትውንና ገዛ ናትካ ኢኻ ትገብር ማለት እዩ ኣፍታ እግዚኣብሔር ዝውንና ገዛ ግን እግዚኣብሔር ዝደልዮን ንእግዚኣብሔር ዝኽብርን ጥራይ ኢኻ ትገብር ስለዚ እቲ ማሕበር ኢልና ክንፅውዑ ከለና ሲ ከምቲ ድበልና ተፀዊዑ ዝወፀ እዩ ፀዋዕኻ ኣለዎ እግዚኣብሔር ቅዱስ ማለት እዩ ናብ ሓድሽ ኪዳን ድሕር ተመሊስና እዚኣ ኩላህና ንፈልጣ ቃል እያ ወይ ከዓ ዘረባ እያ ሓድሽ ኪዳን ወይ ከዓ ብሉይ ኪዳን ኣብቲ ሰብዓ ሊቃውንቲ ዝተርጎምዎ ትርጉም ክትርጉምዎ እንከለዉ ነዘን ኣብዚአን ዝረኣናየን ካሃል ዝብላ ቃላት ክትርጉምዎን እንከለዉ ናይ ግሪክ ቃል ምክንያቱ ብሉይ ኪዳን ካብ ዕብራይስጥ ናብ ግሪክ ተተርጊሙ ስለ ዝኾነ ክሳብ ቅድሚ ልደተ ክርስቶስ ማለት እዩ ተተርጊሙ ስለ ዝኾነ ክትርጉምዋ ከለዉ ነታ ካሃል ትብል ብግሪክ ኤክሌሻ ኢሎም እዮም ተርጊሞማ ብትግርኛ ኣቕላስያ ንብሎ ማለት እዩ ኣቕላስያ ዝብል ሽም ሰሚዕኹም ኣለኹም ዶ what a wonderful name ኤክሌሻ እንታይ ማለት እዩ ኤክሌሻ ኤክ ዝብል እቲ ክልተ ቃላት እየን ማለት እዩ ምፅዋዕ ማለት እዩ out of ካብ ሓደ ነገር ተፀዊዑ ዝወፀ ኤክ ማለት out of ወይ ዝወፀ ማለት እዩ እቲ ኤክሌሻ ኣቕላስያ ዝብል ከኣኒ ዝተፀውዑ ሕጂ ዝወፁን ዝተፀውዑን እዮም ማለት እዩ ኤክ ሌሻ ባር ኣምላኽ ኣቕላስያ ኢሉ ዝፅውዓ ኣምላኽ ካም ኣውት ኢሉ ዝፀውዓ ክብርቲ ማሕበር ኣላቶ ልክዕ ኣብ ሓድሽ ኪዳን ድሕር ዳኣ ወሲድና ድማ ንሱ እዩ ንምንታይ ኢና እዚ ንጠቕሶ ዘለና ብሉይ ኪዳን ከም ዝበልኩሞ ናብ ፀለም ዝተተርጎመ እቲ ካሃል ዝብል ናብ ኤክሌሻ እዮም ተርጊሞም ማለት እዩ ስለዚ እስጢፋኖስ ከምዚ ኢሉ ኣብ ኣፍ ሞት ኮይኑ ከምዚ ኢሉ ኣብ ማሕበር ኣብ በረኻ ምስቲ ኣብ ደብረ ሲና እተዛረብዎ መልኣኽ ምስ ኣቦታትና ዝነበረ ምእንቲ ንኣና ክህቦ ከዓ ነቲ ህያው ቃል እተቐበለ ንሱ ኢሉ እታ ኣብ ማሕበር እትብል ኣብ ኤክሌሻ ኣፍታ ተፀዊዓ ዝወፀት ኣፍታ ንኽቡር ዕላማ ተፀዊዓ ዝወፀት ስለዚ ሓደ ግዜ ኣኼባ ስኽንእከብ እንከለና ሲ ዕላምኡ ከገድስ ምሽ ሓቂ ሓደ ግዜ ኣኼባ ክትፅውዕ ከለኻስ ወይ ኣኼባ ክትፅዋዕ እንከሎ ኣጀንዳ ዝበሃል ቃል ኣሎ ናይ ሞደርን ቃል ማለት እዩ ናይ ዘመንና ቃል ኣጀንዳ እንታይ ማለት እዩ ምስ ተኣከብናስ ዕላማና ዘረባና ብዛዕባ እንታይ እዩ እያ ማለት እዩ ኣምላኽ ከዓ ክፅውዑ እንከሎ እምበኣረይ ኣጀንዳ ኣለዎ ኣይገርመኩምን ብውልቂ ኣለዎ ሎሚ ንዛረቦ ዘለና ግን ብሓባር ክፅውዑ እንከሎ ኣምላኽ ኣጀንዳ ኣለዎ ባር ማሕበር ኣምላኽ ብኺዳን ዝተኣከበ ህዝቢ ግን ከምቲ ናይ ብሉይ ኪዳን ኣብ ከረንሲና ኣብቲ ዝጠፍእ ዝተኣከበ ዘይኮነሲ ኣብቲ ንሞት ስዒሩ ብዓወት ዝተንስአ ንጉስ ኢየሱስ ክርስቶስ ዝተኣከበ ህዝቢ ኣኼባ ማለት እዩ ክብሪ ንስሙ ይኹን ኣይገርመኩምን ኣምልኾና ኩሉ ሳዕ ብጣዕሚ ወንደርፉል ወይ ደስ ዘብል ዝገብሮ ንምንታይ ድመሲልኩም ኩሉ ሳዕ ሓደ ዘይምኖ ዘይፅገብ ዝግብኦ ከዓ ሸምናዮም ፃናየን ብባህሪኦም እዩ ዝግብኦ ተሰገድካሉን ተምለኽካዮን ንዘለዓለም ስሙን ተፀዋዕካን ዘይምኖ መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ስሙ ንዘለዓለም ክንፅውዖ ኩሉ ሳዕ እዚ ዘይምኖ ዝገብሮ ማለት እዩ
ስለዚህ ክንእከብ ከለናስ ንምንታይ ኢኻ ትእከብ ተተባይልካስ ክኸይድ ንስሙ ኣብ ማእከል ኣሕዋት እዞም መዘምራን እናረኣዩ እዚ ህዝቢ እናረኣየ ስምካ ከምልኾ ይብሉ ማለት እቲ መራሒ መዝሙር ኣብዚ ክብል ከሎ ከኸም እዩ ዝብል ዝበለፀ ፕሪቪሌጅ ኣለዎ ካብ ኩለን መዓልታት ማለት እቲ መራሒ መዝሙር ኣብዚ እንታይ ዝብል ስምካ ኣብ ማእከል እዚኦም ህዝቢ እዚኦም ኣብ ማእከል እዞም ብስምካ ዝተኸበቡ ህዝቢ ፀዊዐ ኣግኒነ ዝበለፅካ ኢኻ ዝገነንካ ኢኻ ዝለዓልካ ኢኻ ክብለካ ይብልዎ ማለት እዩ ኣሕዋተይ ነዚ ኢና ተፀዊዕና ማለት ኤክሌሽያ ማለት ኣቕላስያ ማለት እዚ ስለዚ ማሕበር ኣምላኽ ክንመፅእ ከለና ፈሊና ኢና ኣብዚ ቤት እዚ ክንመፅእ ከለና ንእከብ ኢና ግን ካብኡ ንላዕሊ ግን እቲ ኣኼባና ግን እንታይ ይመስለኩም ናይቶም ብኽቡር ዕላማ ንኽቡር ኣምላኽ ከገልግሉ ዝተፀውዑ ህዝቢ እዩ ማለት እዩ ሰብ ብባህሪኡ ኣብ ተፈላለየ ኣኼባታት ይሳተፍ እዩ ማለት እዩ ትዝበለፀ ኣኼባ ግን እንታይ እዩ ክትፈልጡ እዮም እዚ ኣምላኽ ዘለዎ ኣኼባ እዩ ቅዱሳን ከምዚ ኢሎም ከምልኹ ከለዉ መፅሓፍ ቅዱስ ምስጢር እዩ ኣይዶን ኣነ ቃላት የብለይን ግን ስለ ዝበሎ ንስኻትኩም ሲኢሉ ዳሓርኮ ይኮነን መንግስተ ሰማያት ምስ ኣተኹም ሲ ኣይኮነን ኢልና ንስኻትኩም ተኣኪብና ከምዚ ኢልና ክንዝምር ከለና ሲ ናበይኹም ዝበፅሕኩም ኢልና ናብ ኣምላኽ ፈራድ ኩሉ ናብ ኢየሱስ ማእከላይ ሓድሽ ኪዳን ናብቲ ካብ ደም ኣቤል ዝሕሸ ዝዛርብ ዲልዎ ተንበብክዎ ፅቡቕ እዩ ዕብራውያን 12 ንስኻትኩም ሲ ናብቲ ብኢድ ዝድንከን ብሓዊ ዝነድድን ከረን ናብ ጠቓን ጸልማትን ህርህርን ናብ ቃና መለኸት ናብቲ እቶም ነቲ ቃል ዝሰምዑ ወሲኹ ከይዛረቦም ዝለመኑ ድምፂ ቃልን ኣይበፃሕኩምን ኢልና It's wonderful ናብ ከምዚ ዓይነት ኣኼባ ክትመፅእ እኮ ቀሊል ከይመስለና ሓደ ጎቦ ርኢኻስ እቲ ከምቲ ዓንቲ ወይኒ ዝምረሉ ዝነበርና ሰማይን ምድርን ባሕርን ንፋሳትን ጸልማትን ብርሃንን ንዕኡ ዝኾነ ጎይታ እሞ ብዝተክኽ እቶን ሓዊ መፂኡ ወሪዱ ክበሃል ከሎስ ንዑና ይንርአዮ ሰብ እኮ ነዚ ካምፕ ፋየር ክርኢ ክንደይ ዲ ዝፀቓቐጥ ከምኡ ማለት እኳ እዚያ ንእግዚአብሔር ዝበሃል ብሓዊ ዝወረደ ክትርኢ እኮ it's a privilege ምን ሞኽብ ስላላን ፈሪሖም ዳ ኣይ ስኻዳ ንዓኻ ዛረበካ ኢሎሞ ፕሪቪሌጆም ኣጥፊኦም በዓሎም ማለት እዩ እቲ ፀሓፍ ናይ ዕብራውያን ግን እንታይ ኢሉ መስልኩም እዚ ከመይ ዝበለ ክቡር ነገር እዩ ንኣምላኽ ርኢና ኢኻ እኮ ትብል ተወሓደ ሓዊ ርኢና ትብል ማለት እዩ ንምንታይ ነ ካምፕ ፋየር ኢለኩም ኣብዚ ዓዲ ምስ መፅኻ ብጣዕሚ ኣፀቢቓ ትፍቶ ነገር እያ ማለት እዩ ሓድሽ ዓመት ክኸውን ከሎ ወይ ገለ ፍሉ በዓላት ክኸውን ከሎ ትኸይድ ማለት እዩ ኣብኡ ዝፀቓቐጥ ህዝቢ ቀሊል ኣይኮነ ኣነ ፅቡቕ ቦታ ሒዘ ገለ ትብል ማለት እዩ ትራፊክ ኣብዚ ከተማ ሕጂ ትራፊክ መሕለፊ የለን ንምንታይ እዘን ዘይጠቕማ ብልጭ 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 ዝብላ በብራህቲ ክትርኢ ማለት እዩ እግዚኣብሔር ዝኣክል ዓበ ኣምላኽ ክትርኢ it's a privilege ከወዳድር ከሎ ሕጂ እንታይ ኢሉ መሲልኩም ናብዚ እኮ ይኮንኩም ንበፂሕኩም ናበይ ዳ ንሳቶም እንስሳ እኳ ነቲ ኸረንተ ተንኪዮስ ብዳር በኣምኒ ይሙት ዝብል ትእዛዝ ክፀርዎ ኣይተኻእሎምን ሙሴ እኳ ፈርህን እንብድበድን ኣለኹ ክብል ክሳዕ ዝብል እቲ ትርኢት ክሳዕ ክንድዚ ዘፍርህ ነበረ ንስኻትኩም ግና ኢሉ ሽዑራይ ግና እዚ ብኽብረቱ ብጣዕሚ ፅቡቕ እዩ ግን ካብኡ ዝኸበረ ኣሎ እንታይ እዩ ናብ ከረን ጽዮንን ናብ ከተማ ህያው ኣምላኽ ሰማያዊት የሩሳሌምን ናብቶም ኣላፋት መላእኽትን ኢኹም እትበፅሑ ዳ ትብለላ ዝበፅሕኩም ኦሬዲ we are there ሃሌሉያ ናብ ጉባኤ ኩሉ ናብ ማሕበር እቶም ሰማያት ኣብ ሰማያት ተጻሒፎም ዘለዉ ቦኽራት ናብ ኣምላኽ ፈራዱ ኩሉ ናብ መናፍስቶም ፍጹማንን ጻድቃንን ናብ ኢየሱስ ማእከላይ ሓድሽ ኪዳን ናብ ካብ ደም ኣቤል ዝሓሸ ዝዛረብ ምንጻግ ደምን በፂሕኩም ኣለኹ ሓንቲ ፊልም ኣንቲ ስእሊ ነይራ ኣብዚ ዓዲ እኳ ኣይረኣኽዋን ኣብ ኢትዮጵያ ከለኹ ብዙሕ ሪኣ ነይረ ማለት እዩ ኣፍታ ስእሊ ህዝቡ ኩሉ ኣየደላኡ ማለት እዩ ሰር ኣይዛክ ኒውተን ትሪኦ መን ኢኻ ትብሉ ናፖሊዮን ቦናፓርት ትሪኦ
كلها بقى ترياس أفتى جزام ساعات خاص كابجا فلاسفة دو تبل مرح هاجر دو تبل قالت تبل كل يا خاطريو مالتي حتى بعد سابزي تزعتني رس تبل مالتي نمنتا كلهم كتريو مالتي بحنت أخي واختريو مالتي زي أخي بازي بعد زوم لكم ساعات هيكون أنت أكيد وما دلوا بقولتها تقولنا ما له تزي هونم قني لون أحوتي أملاخ فراد كله يسوس ما أكل حدش كده أكل كل أبز خبر لا ما زينا أتين حزن لنا أتات أخي بازي إذا أخي بازي دي بقو سب أنت ده أهليو أسيز أقرب مالتي محبر أملاخ مالت زي بارزا محبر زي أملاخ كذكبن كله السوق مابزي حنافتي فاست كلاس سكند كلاس زبها اللي نابز أخي بازي جبريل ميكائيل قالوا تملا أختي ببرهم كايكونن تزبلت أتابع بستارز غيدا يكونن بكوهوا يكون كان تأكل 5 ستار 4 ستار زبها لي يقولون داينامو دزلنا يقصرنا هبا تزبلت ستار يسوس ما أكل حدش كده نزلوا أملاخ فراد وكل زلوا نابزسي أتينا يسبلنا بار محبر أملاخ كنملك الناس تحت بزعبة هنسان بزعبة زين اشتي أبزت أكيبنا زلنا قصرن دحر حاسبنا قينا تسألنا نيشلو بس حاف كلش كم زبلنا كن زبلت زخبره مو أملاخ أب كل زمانات زلوا بزخبر دم كأني استعدوا سبات ذا كبلنا بار زا محبر زي أجن بخمية متى بخمية أجن متى زا محبر هم أخي بالون بلالنا صبوا بخمية أجن متى بخمينا متينا نحنا أبي قرأت مراف عسرة قويت أبولس نتوم ناي فيسون شماغلتات تصويعوا كم زيلوا سلازين رأسكم من نتاب جزاء دوم زت رياوا محبر قويتان دايما محبر قويتا كتقاسيو من فسق قدوس إبيسكوب وسات كيرو أباس شومكم كل مقاسة حلو محبر أملاخ بلحت نفعات سبات اسكز بلت أت محبر نكبر محبر كم زيلنا خان تصوع عيلهم زقوم وهاي كونت محبر أملاخ كريستوس كبر دومو خفيلو زعدقا محبره كبر دم كن بالكلام ناس تاي مالتي حد جزء أنا الرئيس حتى كبر دم إلى سلز دوغم كوسي كم تاي مالتي هيس كبر دم تاي مالتي بخبر دم هراي كبوري لو ولا متصحف كلش تاي مالتي قندم كندا يخ خبرته سب استفتره أملاخ كل ساعة علامة أملاخ سلزقون علامة نيرو سبق نت علامة ميس سلزقبر نت علامة بمول أسينه مالتي أملاخ قلنا يفقر أملاخ كأس سلزقونه نسب زبله نابزن خمس كلا يعدل هيبو خم تقول ساعة نمهرو مالتي أبير نسب بتقدم أيو كتفا أيد اليوم أبزبوت هذه سمعية أبكال أي ذكران قل حنتي زفتوا جالبا نيرات حادثة تجالبا بتعم يزفتوا بأسي اللي قبر يخيد قلم مالتي هذا معلت العلاب بيلو أبتت أجوز 5 جيرو غميت مالتي صبتي فتوا أي مالتي ناتويا شو تجالبا تفياته تسرق أمه تسرق مستسرقة ناخذ أقوله هذا معلت فتح داقس جالبو أو تاني حاتو مالتي أو زيادة جالبا يندايلو قدي فوايا خدن تعمي فتوا سلزن نبره the only way تاني راه مالتي لو متكون كان 911 دولي خاتبل مالتي السبب كنت أجير مسيلكم جنزب أوتي فتوا ناتيك أنيرة ناتيك أخذ كوني زلوا جنزب كفيلو جالبو ناتو نهي بعلو نهي حلالو جيروا مالتي
ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንዓና ጠፊና ኢና ነርና ተባሪርና ኢና ነርና ካልእ ሰብ ይወሲድና ነር ኣብ ዕዳጋ ኢና ነርና ዋና ይነበረና ብምሳሌ እዛረብ ዘሎ ክርስቶስ ግና ናቱ ምን ተገብረና ግን ጎይታን ኣዛዝን ስለ ዝኾነ ብትእዛዝ ከምፃና ይኽእል ነይሩ ዶ እወ ኣብ ሰማይ ኮይኑሲ ናብ ዝሕለፉ ክብል ይኽእል ነይሩ ዶ እወ ግን ኣምላኽ ጻድቕ እዩ ከምኡ ክገብር ኣይክእልን ንህይወትና ክብጀዋ ኢሉ ከምቲ መጽሓፍ ቅዱስ ብሎ ነታ ብገዛእ ደሙ እንታይ ዝገበራ እዚ ዘጥራያ ዝብል ቃል ኣብቲ መዓልታዊ ናብራና ከምዚ ሬርሊ ንጥቀመሉ ቃል እዩ ኣጥሬዮ ተልካ ብዙሕ ግዜ ንገዛ ንመኪና ገሌና ንጥቀም ሽሓቂ ዛኦክያለስ ኣጥሬያ ይብልኒ ሕጂ ኣነ ማለት ገዚኣ እንታይ መሲልኩም ከምኡ ኢምፖርታንስ ኣለዎ ኢለ ክዛረብ ኢለ ይኾንኩን ግን እቲ ኣጥሬያ ዝብል ሲቁርብ ወላ እቲ ትግርኛስ ክብድ ድብል ኮይኑ ይስማዓና ኣነ ኣጥሬዮ ተልካስ ብዙሕ ከምዚ ቫልዩ ዘለዎ ኮይኑ ይስማዓኒ ማለት እዩ ተምና ሓድሽ ኪዳን ጸሓፍቲ ድማ ነታ ብገዛእ ደሙ ዝዓደጋ ፐርቼዝ ገይርዋ ዋጋ ከፊሉ ማለት እዩ ነዚ ክገብር ግን እቲ ዋጋ ገንዘብ ኣኪቡ ይኮነን ጎይታ ገዚእና እንታይ ዳ እታ ደሙ ትብል ቃልሲ ህይወት ኣብ ደም እያ ዘላ ምሽ ሓቂ ሓንቲ ቻንስ ካ ኣደላ ማለት እዩ ህይወት ተመሊስካ ትረኸባ እንተትኸውን ሚልዮን ግዜ ምተሰዋእኻ ነርካ ምሽ ሓቂ ከማ እንድያ ሰብ ህይወቱ ደሙ ክኸፍሉ እንከሎ ክቡር ዝገብሮኮ it's one time ሓንቲ ግዜ እያ ብድሕሪያ የለ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ከዓ ደሙ ክንብል ከለናሲ ካብ ሰማይ ወሪዱ ነዛ ክብርቲ ማሕበር ነታ ሓደ ግዜ ኣብ ዕዳጋ ተሰሪቓ ፀንሐት ሰብ ብምርጩ ማለት እዩ ካብ ኣምላኽ ርሒቑ ዝነበረሲ ኖ ኖ ኖ ኖ ኖ እዚኣስ ኣብ ገዛይ ደኣ ክቡር ደም ከፊሉ ማሕበሩ ገይርዋ ነዚ ጎይታ እንታይ ኢሉ ይፅዋዕ መሲልኩም ማሕበር ኢሉ ይፅዋዕኒ ደቂ ዕዳጋ ሓሙስ ኣለኹም ደብዚ ማሕበር ዕዳጋ ሓሙስ ማሕበር ኣኽርያ ማሕበር ገለ ዝበሃል ኣሎ ሓቂ ዲ ስመራ ዝዓበኹም ማለት እዩ በብዓድኻ ኣሎ ማሕበር ገለ ማለት ኣቱም ሰባት እዚ ማሕበር እዚ ኣይቋሸን እዩ ዘለኹ ግን ዕላማ ኣለዎ በቃ ናምበር ዋን ናምበር ቱ ናምበር ከምዚ ክንገብር ኢና ገለ ማለት እዩ ኣምላኽ ዝኣክል ግን ነዚ ማሕበር እዚ ክፅውዕ ከሎ ብዕላማ ኢድ እንዳልና ዘለና ነዚ ማሕበር እዚ ግን ክገብሮ ከሎ ኣምላኽ ግን ሰባት በቃ እስኪ ፅቡቕ ሕልና ሓሲቦም በቃ እንታይ ምእካብ ካብ ዘይምእካብ ምእካብ ሓይሽሎም ዝኣከብዎ ይኮነን ክርስቶስ ደሙ ሂቡ ኣጥሪና እዩ ንማሕበሩ ብደሙ ዘጥራ እዩ ስለዚ ናይ ሓላለያ ክብላ ክእል እዩ ማለት እዩ ከምቲ ንሕና ክንዝምር ከለና ናተይ ኢኻ ናይ ሓላለይ ንብሎ እሱ ከዓ ናተይ ኢኺ ክብላ ንማሕበሩ ይኽእል እዩ ማለት እዩ ስለዚ ማሕበር ኣምላኽ ናይ መን እያ ናይ ክርስቶስ እያ ማንም ሰብ ናተይ እያ ክብላ ኣይክእልን እዩ ጴጥሮስ ከምዚ ኢሉ ነዚ ይድርዖ ማለት ካብቲ ካብ ኣቦታትኩም ተቐበልኩሞ ከምቲ ንብረትኩም ከም ብደም እቲ ኣበርን ርክሰትን ዘይብሉ ክንሸል ብኽቡር ደም ክርስቶስ እምበር ብጠፋእ ነገር ብብሩር ወይስ ወርቂ ከም ዘይደሓንኩም ትፈልጡ እዩ ሓደ ግዜ ሰባት ከም ዝብሉና ንስኻን ዓሌትካን ተሸጥካ ነዚ ኣይትኸፍሎን ኢኻ ብሉና ሓደ ግዜ ማለት እዩ ሓደ ዕዳ ተሊካ ኣይፈለጥካያን ዋጋይ ዓለም ብምልእታን ተሸይጣባ ንዓይ ኣይትዕድገንን ክቡር ደም ክንብል ከለና እዚ ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ዓለም ብምልእታ ተሸይጣ በዛ ሓደ ባላንስ ተነቐምጦ በዛ ሓደ ስኬል ማለት በዛ ሓደ ሚዛን ናይ ክርስቶስ ኢየሱስ ክቡር ደም በዚ ተነቐምጦ ኦብቪየስሊ ማለት እዩ ኣረ ይወዳደርን ከመልካ ተቐምጦ ስለዚ ናይ ክርስቶስ ደም ዝተዓደገት እያ ስለ ማሕበሩ ኢና ንዛረብ ዘለና እታ ተፀውዐት እታ ተኣከበት ንሳቶም ከዓ ተሓሪድካስ ብደምካ ካብ ብዘሎ ዓሌታትን ቋንቋታትን ህዝብን ኣህዛብን ንኣምላኽ ዝኾኑ ሰባት ዓዲካሉ ኢኻ ሕጂ እዚ ብዛዕባ ሰባት እዩ ዝዛረብ ዘሎ ኣብ ገሊኡ ብዛዕባ ማሕበር ብእኩብ እዩ ዝዛረብ ማለት እዩ
أملاخ كعدو كله دما بعد ما يكونه بعليتا يكونه بقال يكونه المات كله يعدو كبرنا سمو يقول ثي أخيبا نايمين يلنا لنا مالتي هاي فيرست كلاس أخيبا أود عدمك كلها كبرنا سمو يقول نمتاي فيرست كلاس كوينو نمتاي قدام يا خوينو أملاخ تفراد كله كريستوس تمدحانينا تخير أنا يا حج فكرنا فتينا يا نافقنا يا زلنا قويتا هذا كذي كنقص كبرينا هو شو زلو أنا تطر من يحق أفو من يخون قوري فلتني شو زلو أنا تطر أنا قدام يا خمسة فلت أدفع قني لنا جخ بابا أسكني لنا رح أقل يزبها لي لنا نقول له نازع أخلنا قويتا يزلنا كم يكم زخون اندعي جنا أي تجلس عندي تواهل تتصحف زلو اندعي جنا أي تجلس كم يخم زخون أي فلت يقولوني كريينا كبرنا السمو يخل بار نزينا تاين بالمسيلكم قدوس الله نزمرلو نتي محتم كفتحو بقعدنا بقول زميرهم احواتي سمحات ناخ زمر الله كله كوني نزغ زمر الله كله سي كاب سماي كويم قديحو مات اب سماي خاكومي مزمور زلو بقى تحاريدكا كاب زلو عليتاتن قنقوتاتن قطم تخومي مالت زقط مفت سماي كا مالتي ስለዚህ ኣብዚ ምድሪ ዝኻ ከምኡ ንዝምር ላና ከም ንፈልጦ ኤፌሶን ምዕራፍ 5 ካኹም ይዝብል ርእሱ በጃ ሃበ ተጠቕስ ክሕፅረልኩም ርእሱ በጃ እንታይ ገበረ ሃበ ባርታ ኢለ ዘለኹ ሳሕጅ ዘኣኼባ እዚ ኣቕላስያ እዩ እንታይ ማለት ኢና ንኽቡር ዕላማ ብኽቡር ደም ዝተፀውዐ እዩ ማለት እዩ ምናልባት أب حدش كده كنا نبين كلنا حد جزء نحنت محبر تقال نحنت محبر يتكمل لايو نتعلم لخاويت كلهم كل سنة زلواون يتكمل لايو أو من الوقت لما عن تاينا عترينا مالتي سلازي بواقات عديكم يخم قبل أن ناخذ له تواقات نا كريستوس يسوس دمي أخيباتهم زتأكبون بأرمنيوم اتهم بدم كريستوس استعدوا جسباتهم محبر أملاك كأنا يمنع لمتى يمثلكم كم من بالدقاقمنا سبب هاري ناتي ياخذ بالخيلي مالتي obviously التاريخ قال له كل ساعة ناتي يا يبالي محبر أملاك ناتي يا يبلي محبر أملاك جن نايسب كوي نايت فلتنا محبر كتكبر تقلي خا محبر كلها يا خات بلا مالتي ثاني قوي تاجن محبرو إلكا خمان تتوعى بتلوم ده حد جزء محبرنا نبلينا مش حاجة نتصوريو مالت تنحنا نكول محبر مالتنا هنا تحك أني قبل بنا زلوجن محبرو إنا نبل مالتي ناتنا يكونت ما نمسب ناتي ياخذ لازق إليه تلو خان قرنا خلنا يخم زغنة واقع نفلطة أولش قويتاش عتايلو نمحبري إلو مالتي زي محبر يزبل قال انتي مخانو تزراريبنا لنا مالتي سلازي تاعنتو يزبل كوا كريستوس بس حاجه تزاريبه سلا محبر تزاريبه له واغاتا محبر تزاريبه له كريستوس جن رئسي نايزا محبريو هراي محبر تاكيبنا مو منيو وانا انصيرنا لنا مالتي وانا قويتا طراي بعلي مالتي نازي إن محبر يلو الزوعة أب تاريخ بيت كريستيان أتي بسوح جزء نتأصل مالتي نهيت ألمات زمن تبهال أب تاريخ بيت كريستيان قالوا كباب حدش عمت مالتي كاب حمش تميت حساب شان حمش تميت نزنا برا بيت كريستيان أبزي دنجر يا إله مالتي أملاك في كورس أب كل زمن سبات سلزلوا تاريخ كنبابن كله قالوا وحدات الأنبر تركب يا خمالتي كن أتي زعابي أبز زبرزي تبالا شو زنبرة شجر انتاي مسيلكم أتها محبرسي نايكالو خوينا تسأني حمالتي تعرفت أما لها خطاناي سباتسي تها محبرسي ناتي يزبلاني رو مالتي أب مأكلاي زمن بزح عبلي لازم نبرت تا رومايت كاثوليكايت بيت كريستيان رومايت كاثوليكايت بيت كريستيان
كساب حج ناي محبر رئسي منيو باباسي أتي رئيس زبل قال كريستوس رئيس محبر يندنا نبزلنا رئيس زبل قال كم زي انتي مالتي مسيلكم أب ندحر أنا فتا عنتو يزنببنا ويكا إفسون معرف 4 ندحر أخيرنا إفسون معرف 4 انتي بلنا مسيلكم دحر حجي نحنا بتي خابتي متبار سبب نفاس حتى تخون تنقول زمتصنا يتمرت نفاس كل نفاس نجو ندفعل نخب كابن قلع من تخين خونسي بفقرنا حق الناس عبنا نابتي رئسي زغونه كريستوس نعبايلو مالتي بزولو تسقا بدقف اتملقا قبيونا تتحزن ناتا أساسرا بمتأنتنا نخفلو تمدبولو قبري بفقر من تخنتسي قاب كريستوسيو معبايو زركبيلو سلازي أملاخ نمحبرو خمس غيرو مصوعة شعو جن نايزا محبر جن حدا الرئسي كخون جن دليو مالتي كسابي كريستوس واقا خفيلو عديقوا كسابي رابو صحاف قدس كم زولنا أملاخ جن تايجيرو نايزا خاني رئيس خلو دليو مالتي رئيسي مالت تقال رئيس زبل ليترال ترجمو رئيسنا زي مالتي مش حكي زي أكلاتنا لا على خوفي لو تقميت أزلوا مالتي رئيس مالتي قال بقالو السو مالتي جن رئيسي مالت قال تي بتي أبهلا نبلو ويبسوي أبهلا تاي مالتي مسيلكم زجز مالتي خمزي أوتوريتي سلطان معارك ويكاني بالعلى زقمت مالتي إذا رئيس زيا نزخلو أكلاتنا تم حضروا لابزل على خينا مالتي سلازي تي منشي كأي ملكتي رئيس زبل تراي سلطان بلا علم خان ديكونس نقول لاي منشي كأي ملكتي مالتي كابزن تقصتات زين كن رئينينا تاي لوسكي كاب كركر حزب الناقف كاني زمر كله مزمور داويت رئيسي أحزاب غير كاني تا غير كاني رئيسي بلا على غير كاني زي فلوت كو حزب تغزين سلازي لعليوم سي بعل سلطان كوينه مالتي أحزاب بملؤهم أبزي تر يلوم علو بلا عليهم منيو تقال نتقوم لكوينا بيت مرتي رئيس ممر نبلينا أب عدي أب هاجر رئيس هاجر نبلينا مالتي نبريزيدنت وينتي زل على أكل مالتي سلازم لك عقوم قدماني أفتا محبرو أفتا أينتي دمو خفيلو زعدقا زتريا ناتو زجبرا محبرو بلا علي خوينو زقمت كريستوسي نزي رئيسي محبرو زبرو رئيسو محبرو خون كله نغلط علاماي بزناي إفسون معرف 4 حدا بعل سلطاني بلا علي قال أي دبا منشي نايتا محبرو خاي مالتي سلازي باولوس انتاي المسيلكم بفقرينا حقنا ساعبنا نابتي رئيس زغونه كريستوس انتاي نكبر نعبه حجي ابزي اتوني نحنا كلاتنا اكلات مخانا مصحف قدس نغيرنا له سلازي نحنا كلاتنا اندحر كنعب خوينا اكلاتنا مالتي أكلات كوينا خن عب النحر كوينا رئيسي أقداسي مات منش خونا له أفتح تحت ولا تايلو مسيلكم بمتن إنت نخفلو تمدب ولا جبري بفقر من تخنتي كاب كريستوس قبل علي ترئيسي من يلوله كريستوس يلوله سلازي كاب رئيسي معبايز ركب مالتي كاب كريستوس معبايز ركب سلازي كريستوس أب محبرو رئيسي لا علي بلا علي بعل سلطان كون كله نتا محبر كله إنتاي كخوناي مالتي منشنا كله بركة خخونا نمعبايا مغنيات كخونا نمهنات مغنيات كخونا كاب كله كي كتحلو ختقدس صبغتي صريتي نصهتي اتبق كتكون له عطا رخصت نز مسل زي بالله تكون ما انت كصرها له كل ساعه برئس خوينو زحصبا رئسا خوينو زحصبا مالتي محبر تعبلا خد بالكلناسي وي انا عبلو خد بالكلناس كمين ابانا عبي ماشي كم زغماي قومت موسى دو زبله نلعلي وسغني مالتي يا عبلو غني بل انت يا عب زلو مسيلكم نافت رئيس زخونه كريستوس يا عبي الله محبر كا تطرنيفا ازي اتكبر اوكي بار
اتنين نخفلو تمدبلو قبر فقر من تخنت كاب كريستوس يمعوا يزر كبير بعد كريستوس رئيس محبرو يخن بالكلنا كمرحة انت يالو سلطان يالو قال ايدما كعبياها انت يالو ملأت كالو مش كوميلو ابتا معرف حالة تتمليسنا نبزل لغا تحت اغارو اغزو اب لعد كل رئيس من تخون دما نتا محبرو في نساخه سقو نايت كل اب كله مزمل نعو انتايا نعم ملئ تغبرا نسو ملأتاي مالتي برئس بلعلو خوينو يمغباي كانا خنا يحلوا ينصها يقدسا املاح نزي زغبر املاح نكريستوس كاموتاتا تنسي ابي مانات اب سمايات مسقمطو ابታት መጽኡን ምራብ ዘዓለም ዚያ ጥራይ ዘይኮነ ኣብ ኩሉ ሽመትን ስልጣንን ሓይልን ጎይትነትን ዝመዘበለ ስምን ምሰርአሶ ነትሕልፍ ዘሎ ዓብ ሓይል አባና ናአምን ዘለና ከም ስልጣን ሓይሉ ኣብ ክርስቶስ ዝገበሮ ግብሪ ንስኻትኩም እንታይ ምዃኑ ክትፈልጦ እጽልልኩም ኣለኹ ኣሕዋተይ እዚ ምስጢር እዚ ክርዳኣናሲ ጳውሎስ ይጽሊ እዩ ማለት እዩ ክጽልሎም ናኻን ርእስና ክንጽልላ ንቅዱሳን ክንጽልሎም ጽቡቕ እዩ ንብዘሎ ኣብ ትሕቲ ኣጋሩ ኣግዝኦም ስበለስ ኣብ ልዕሊ ኩሉ ርእስ ምን ክትኸውን ድማ ነታ ማሕበር ክርስቶስ ርእስ ማሕበሩ ዳ መን ይሸይምዎም ማሕጂ ድሕር ንሱ ዋጋ ከፊልላ ኮይኑስ መን ይሸይምዎ ተይልና ኣምላኽ ይሸይምዎ ምስ ግዜ አንጻር ከመይ ገይሩ ኣምላኽ ሸይምዎ كمي جري أملاخ شيء ماشم رئيس ممر بيت مرتخمر كمرات كله بشمتي مش حكي مو كواليفيكيشن مالتي مو مسيسو زتوادا دار نيرو دي خالد شعنا يسوس ريزيمه تصبقت كوينا دي تشيمو تاينا لنا صنيحنا كبر دم يخفي لله ስለዚህ ናብ ኢንተርቪው ዝመጽሰቡን የለን ማለት ነው አብዛ ሽመት እዚ አዝመጽ የለን ማለት በዘይካ ጎይታ ዋጋ ዝኸፈለላ የለን እምባር አምላኽ ክሾሞ ከሎ ከም ዝገሪ ይሸሞ ክርስቶስ ሰብ ኮይኑና ምድር ምስ መጸ ሰብን አምላኽን ፍጹም አምላኽን ኮይኑ ኣብ ምድር ክማላለስን ከሎ ኣብ ቅድመ አምላኽ ከም ሰብ ኮይኑ ተማላሊሱ ማለት እዩ ንአምላኽ ብምልአት አስሚርዎ ምሽ ሓቂ ኃጢአት ዘይብሉ ንአምላኽ ባህ ዘብል ህይወት ነይርዎ ማለት ነዚዩ ብኡ ዝተሓጎስኩ ፍቱ ወደይ እዚ ኢልዎ እግዚአብሔር ክምስክርን ከሎ ማለት እዩ ኦኬ بدحريو كريستوس بمسوعته تعويته مسوعه كأني أملاخ بملأت زتأززه بملأت بفتسمنا زتأززه إذا كريستوس زسلزغنا نعو تاجروا مسيلكم نايكون لهم حلقة جروا نايكون لهم شمتاتك بلا علي نزينا خنزمر كنا نسو كاف كله زلا علي أبي فيليب قوم إلى الله هذا زنبنا تقصيلنا إلى الله مالتي حلقنات شمتات سلطانات قويتنات نزيهم كلهم سنتامي نزقر ماني جيروا أملاخ جيروا أملاخي رأسي جيروا بعد ما حبر أملاخ ناي كريستوس يا ويرئسا يكون بالكلنا اتا محبر ناي سبات هيكونت تا محبر ناي توم توف فيم زغلغلو اغلغل تا ما يكونت قلت لهم هل عليك زيهم كم زمسل بار اغلغل تر انتايو حجي انتاينا نبل زلنا اتا محبر اذا خمزيلنا واغا خبيلو زعدغا محبر ناتو يا نسي ونانيا نسو غير إسا مالتي أنا أبيتي رأسي نتحف قدس يقوم زبلين زلو زيها توهيبي سريحة عيرة qualified كوينة بك مسفاني توادا ديرس كافاني سلي حيشيلو يكون الأملاخ رأس غيرنا أبيتي أملاخ بخومو نعي رأس غيرني أتاخما أتا متحف قدس مهر سواء رأس سبيتي يزبل أمين دو ديكتاتور أيكون كن كوفا بحلا ولا إيه تفلتوا لهم أبي كوف كم زبلانة أفتانا حذف عينتي خوف زبل مالتي بتاعت مالتي seriously it's not a big deal بتخوف ولا تبالكو جن أملاخ سحبني شمت يا زي مالتي نعم قالي بقدامي بزي أبا خوف قبل إلى هن مالتي it's okay نعي كم زي نعي بوتا سلزي كولت إلى بزي خوف إلى لا مالتي ساب بزي خوينا أنا خاب بزي خوينا مالتي
ግን when I do that I'm respecting God's order. ታይድ ምህር መሲልኩም አቤተይ ታይድ ምህረን መሲልኩም ኣብ ማሕበር ክርስቶስ ርእስ ከም ዝኾነ ኣብዛ ቤት ኣምላኽና ዓይርእስ ገይርኒ ሕጂ እዚ ርእስ እዚ ንሓቂ ዝብለኩም they fight ምሳይ ማለት ይደቀይ ሓደ ግዜ በቃ ከምዚ ዲክታተር ይመስለን ገለ ስለ ዝመስለን ሁሉ ሳዕ ይዛረባኒ እየን ማለት እዩ I'm sorry ኣነ እዚኣ ሕማቕ ስለ ዝኾንኩ እየ ከማን ተዋሂበ እየ ዝብለን በቃ ብኾብያ ተዋሂባ ሃዲ ኣምላኽ ንክርስቶስ ክህቦ ከሎ ግን ከምዚ ከማ ሕማቕ ስለ ዝኾነ ወይ ገለ ይመስለና ማለት እዩ he deserves it ከፊልዎ እዩ ነቲ ዋጋኢ ገይርዎ ዝሓሸ ስለ ዝኾነ ይኮነን ኣምላኽ ንክርስቶስ ኣብ ሽመት ገይርዎ ልዕሊ ኩሉ ርእሲ ገይርዎ ማለት እዩ እንታይ ደኣ ንሱ ብገዛእ ደሙ ገይሩ ኣጥርዩ ብምእዛዙ ከዓ ዓዲጉ ምስ ምምፃስ ካብዚ ካባኻ ንላዕሊ እዚኣስ ንመን እያ ትወሃብ ተሓሪድካ ኣምፂኻያ ስለዚ ካባኻ ንላዕሊ መን ይኽባ ኣምላኽ ንዑ ጥራይ ሂብዎ ማለት እዩ ንዑ ምስ ሃቦኸ ኣብ ልዕሊ ኩሎም ሽመታት ገይርዎ ማለት እዩ ስለዚ እቲ ንጉስ እየ ዝብል እንታይ ይብል መሲልኩም መፂኡ ተንበርኪኹ ንጉስ እኮ እዩ ንስኻ ንጉሰይ ኢኻ ኢሉ ይሰግድ ኣምላኽ ርእሲ ገይርዎ ክንብል ከለና ከምኡ ማለትና ኢና ስለዚ እታ ማሕበር እዚኣ ኣብዚ ክትእከብ ከላ ክንድደለና ንኹን ማለት እዩ ክንድደለና ንኹን ወላ ድደለኹም ሃቡ ንሽምኩም ፍግም ኢልና እዛ ማሕበር እዚኣ ናትካ እያ ንስኻ ከዓ ንጉሰይ ኢኻ ኢና ንብሎ ማለት እዩ ስለዚ ማሕበር ኣምላኽ ክሳዕ ክንዲ እዩ ክብረታ ኣብ ቤት ኣምላኽ ብዙሕ ግዜ ንርኢ ኢና ማለት ኣብ ታሪክ ቤተክርስትያን ዓንቶ ይነጊረኩም ኣብ ዘመንና ንርኢ ኢና ማለት እዩ ማይ ቸርች ገለ ዝብሉ ሰባት ኣለዉ ናተይ ቤተክርስትያን ኖ ምዝባል የለ ኢትስ ክራይስት ቸርች ናይ ክርስቶስ እያ ኣገልጋሊ ኢኻ ንሰማማዕ ማለት ንሰማማዕ በዚያ ክውድእ ኣብቲ ዝበልኩኹም ናይ ፀልማት ዘመን ሓደ ጆናስ ዝበሃል ኣብ ታሪክ ቤተክርስትያን ብጣዕሚ ዘገርመኒ ሓደ ሰብኣይ ነይሩ ኩሉ ዓለም ኣብ ፀልማት እንከላ ኣምላኽ ብርሃን ኣብርሂሉ እዚ ተሃድሶ ኣብ ኤውሮጳ ቅድሚ ምጅማሩ ቅድሚ 100 ዓመት እዩ ነይሩ ማለት እዩ ዝበሃል ሰብኣይ ኣምላኽ ምስ ኣብርሃሉ ካብቲ ሓደ ተቃውሞ እንታይ ነይሩ መሲልኩም ክራይስት ኢዝ the head of the church ኢልዎ ማለት እዩ ጳጳስ ርእሱ ዘይርዎ بمسارة ماتيوس كريستوس نبيتروس يرأس جيروا أب بيتروس يا تام حبرت مسريتا أملاك كان عايه بالنيلو سيفه مالتي أكاسيلوه فلتينا تاريخهم كومي وزلوا مالتي هذا خافت أرجيمنت جنتاي كريستوس رأسي ما حبري أحاتي زي يسايفه كاي مالتي دحرد أخالد سمتيو نو كريست ناتي عند حرد بالمتيو نو زي تايلكم الله أجوم ده نقرني يسايفه كاي أتوم أقل قلت أنت يوم زي تقومون زي عبسوا اليوم أتوم أملاك لي هم رأيهم زقل قلوا ويكأني بيت كريستيان زمسرته خون زمسرته ويكأ زقل قلوا زعروا زمرحوا قال ده أنت يوم ناي كريستوس يا زلمة حبر سخاز عبس يبل كانديو لا من صعب كريستكم أي مهرني بالانسد على سي ميزان كل مهر تبول كم هو قايلو باولوس نحنا كم أقل قلت كريستوسن كم جبتي مستير أملاك نداء يخسرنا نحنا انتهينا كريستوس يترأسي نعنا قل حدريه بنا إزياء محبريا مرحولي أما حدر لي بمنتهي مسيلكم بقالوا سلازي بقالوا قامقا أما محبرو كريستوس ينتهي زقبر زلو زقز زلو سلازي كريستوس رئيس محبرو يمالت انتهي مالتي مسيلكم كريستوس وانا ايو ما نفسب كليم كقبر ازغل يلا بزي كايسوس ولا عسر تعسر سلاسة مولو هيوت كمان أبا دل كان نبرد كان هيوت كان حدار كان قلن شيء كولا تخدك أملاك دا يشيل مكان بر أتنا عخس قرب كده نقص الكيلو نعخر إسقاط واحد رأي قبل كان بقى كريستوس محبر نايمنا
ናይ ክርስቶስ ኣይነት ማሕበር መሲልኩም ክላዝ ማሕበር እንታይ ካልእ ማሕበር ንምስርት ድበሃሎ ዘይኮነስ ክርስቶስ ጥራይ ክምስርታ ዝኽእል ማሕበር ብሓደለና ክርስቶስ ጥራይ ክምስርቶ ስለዚ ናይ ክብረት ናይዛ ተፀዊዓ ዝወፀት ምዃኑ ክቡር ዕላማ ከምዚ ኢላ ዝተኣከበት ንሕና ድማ ከምኡ ኢልና ሓሲብና መፅሓፍ ቅዱሳዊ ኢልና ኣብዛ ከተማ ተኣኪብና ንእግዚአብሔር ክንዝምረሉ ከነገልግሎ ኣለና ስለዚ ንኽቡር ዕላማ ኢና ተፀዊዕና በኣር እዚኣ ማሕበር እዚኣ ኢንክሉዲንግ ዛ ማሕበር ሕጂ ብዛዕታ ሰማያዊት ክንዛረብ ንኽእል ኢና ወይ ካብ ብዛዕታ ዓለም ለኻብ ኩሉ ዓለም ዘላ ክንዛረብ ንኽእልና ብዛዕባታ ዘለና ዞባዊት ማሕበር ከዓ ክንዛረብ ከለና እዛ ማሕበር እዚኣ ከይተረፈ ናይ መን እያ ናይ ጎይታ እያ ርእሳ ክርስቶስ እዩ ከምዚ ኣነ ዝበልኩኹም ኮፍ መበለይ እንተሓደኩ እታ ርእሳ ይሓድጋኒ እዩ ማለት ኣም ኦልዌይስ ደ ሄድ ክርስቶስ ከዓ በዛ ማሕበር እዚኣ ዝመፆ ድማ ኣይፈቱኒ ማሕበረይ ዝብላ ክቡር ደሙ ከፊሉ ዝዓደጋ ስለ ዝኾነት ንጎይታ ክብሪ ይኹኖ ብዛዕባ ዝተዛሪብካ ይውዳእኒ ካብ ዘለና ተሲእና ክንፅሊና ሃሌሉያ አንተ ወይ ኮም ኢልና ንዝምር ነርና ልዕሊ ሁሉ ይኻይልናዮ ማለትና እዩ ካብቲ ልዕል ዝበለ ልዕል ኢኻ ኢልካ ዘለኻ ሃሌሉያ ኣሕዋቴና ኣምላኽ ክብሪ ክንህቦ ኢና ኣብ ማእከል ማሕበር ስሙ ክንዝምረሉ ኢና እምበር ናብ ቤት ኣምላኽ ክንመፅእ እንከለና ከምዚ ኢልና ክንእክብ እንከለና ኣብቲ ንጉስ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እክብ ኢልና ስምካ ንዘለኣለም ዓብዩ ካፍቲ ዝለዓለ ልዕል ዝበልካ ንብሎ ማለት እዩ ሃሌሉያ ማሕበሩ ክብርቲ እያ እሺ እግዚአብሔር ይመስገን አንተ ወይ ሓደ ነገር ተዛሪበ ነይረ ብዛዕባ አገልግሎት ኣብዘን ዝሓለፋ ቅንያት እግዚአብሔር ረዲኡና ብፍላይ ካብ ዝተፈላለየ ቦታ አገልገልቲ ነይሮም ዝመጹ በቲ ናይ መዘምራን መስርሕ ሓሊፎም ድማ ኣብ ገለገለ ግዜ ዘላለናዮም ኣብ መድረኽ ዝወጹ አገልገልቲ ለውና ማለት እዩ እግዚአብሔር ይመስገን አንተ ወይ ሙሱ ረሲዓዮ ዝሓለፍኩ ሎሙ ድማ መዞም መዘምራና ሓንቲ ሓዳሽ ሓፍቲ ርኢኹም ኣለኹም ማለት ከም ማሕበር ዌልካም ክትብሉ ለይኹም እግዚአብሔር ይመስገን ሜላተይ እስኪ ዌልካም ብሉለይ እስኪ ዌልካም ሜላተይ እግዚአብሔር ይባረክ ክብርና አምላኽ ይኹን ከምኡ ኢና ንብል ደለና ማለት እዩ ስለዚ ከምኡ ዝኣመሰለ ኣብ ካልእ ቦታ ተገልግሉ ዝነበርኩም ነዚ ነገራት እዚ የማናይ ኢድኩም ነዛ ማሕበር ክትብዋ አገልግሎት አምላኽ ኣብዛ ቤት እዚ ኣኽፉት እዩ እግዚአብሔር ይመስገን ስለዚ ኩልኻትኩም ነዚ ኣርአያ ዝኽተልዎ ብምሕረት አምላኽ ነጽውዕ እግዚአብሔር ይመስገን ተኺልና ናብቲ ናይ ድራር ጎይታ ግዜ ክንከይዲና ግዜና ንምቁጣብ ቅድሚኡ ግን እግዚአብሔር ይመስገን እስኪ ሓደ መዝሙር ሓደ 3-4 ግዜ
مزحج خن مهاروز أنا حنا سريح كايو سرحي تفتصم إلكا تبل زاموز مرزي حدا سلستر بعد جيزة مس مزمران كوينا خن زمراينا زيافير مسكن يسوع كريستوس بدمو هاليلويا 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 كبرنا ملاخ يخون هاليلويا مسكل يسوع كريستوس تفتصم إلو بو سلاز عدقنا እግዚአብሔር مسكن تفتصم إلكا تفتصم سريح كايو سريح كايو كايو سرحي تفتم إلكا تفتم حادي خيكو دلي تفتم إلكا تفتم نايس العالم زرحاء كنشي أولا يسوع صلوني نايز العالم يوين زهابني حتى زرحاء كنشي أولا يسوع صلوني سريع كايو سرحي تفتم إلكا تفتم حاجة خيبو تفتم إلكا تفتم كايو سرحي تفتم إلكا تفتم حادي كيكو تفتم إلكا تفتم عجبني سرحان الشيء العملا يسوع صلوني نايز العالم يوين زحابني عجبتي زرحان الشيء العملا يسوع صلوني
حاجتي زرحاغي كنشي أملاك يسوع صلوني ناي زلالم هيوي زهابني حاجتي زرحاغي كنشي أملاك يسوع صلوني እግዚአብሔር ይመስገን። ሓደ ቅብሊ ኣብ መጽሓፍ ቅዱስ ከንብብ እሞ እግዚአብሔር ይመስገን ኣገልገልቲ ናብዚ ነጾም ክመጽኦም ከምቲ ኩሉ እዋን እንገብሮ መጽሓፍ ቅዱስ ክነግረና እንከሎ